محمد رسول الله، لا إله إلا الله، محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇئى يەھۇدىيلارنىڭكى ئېتىقادى ۋە ئۇلارنىڭكى شەرىئىتى قانداق؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. مانا يەھۇدىي دېگەن قانداق بىر خەلق؟ ئۇلارنىڭكى بارلىققا كېلىشى قانداق بولغان؟ مانا ئۇلارنىڭكى ئېتىقاد قىلغان كىتابلىرى، مۇقەددەس كىتابلىرى قانچە دېگەنلىدەك، مانا بۇ مەزمۇندا توختالغان ئىدۇق. ھازىر ئەمدى شۇ يەھۇدىيلارنىڭكى، يەنى ئېتىقادى، يەنى ئەقىدىسى نېمە؟ يەھۇدىي ئەسلى ئۆزىگە خاس بولغان بىر خاس، بىر، يەنى ئېتىقادنى ئاساس قىلغان بىر مىللەت. يەنى بۇ مىللەت ئەسلىدە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسھاق دېگەن بالىسىدىن تۇغۇلغان ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا 12 دانە بالىسى بولغان، ئوغۇل بالا. شۇ ئوغۇل بالىنىڭكى، بالىلىرىنىڭكى ئۆزىدىن، مانا شۇ يەردىن شاخچىلىنىپ، ھازىر كۈنىمىزگە كەلگۈچىلىك، مانا داۋاملاشقان بىر قانچە 10، 20 مىليون مانا بالا، يەنى يەھۇدىيلار ۋۇجۇدقىچۇ كەلگەن. ۋۇجۇدقا كەلگەندىن كېيىن، بۇ يەھۇدىيلارنىڭكى كېلىپ چىقىش مەنبەسىنى ئازراق بولسىمۇ ئالدىنقى دەرسىمىزدە مانا دەپ ئۆتۈلدى. ھازىر ئەمدى شۇ يەھۇدىيلارنى ئاساس قىلغان، يەھۇدىيلارنى بارلىققا ئەكەلگەن يەھۇدىيلارنىڭكى بىر خىل ئېتىقادى بار، يەنى ئەقىدىسى. بۇ ئەقىدە ئەڭ مۇھىم. شۇ ئەقىدە مۇھىم بولغانلىقى ئۈچۈن بۇ ئەقىدە نە مىللەت، نە جۇغراپىيەلىك ئورۇن ياكى زامان يا ماكاننى ھېچقانداق بىر يەرنى تونۇمايدىغان، مانا ھەممە يەرگە ئومۇملاشقان بىر خىل، ئام بىر خىل مەزمۇن بۇ. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ بىر ئىنساننىڭكى شۇ ئەقىدىنى ۋۇجۇدقا ئەكېلىش ئۈچۈن بۇ ئەقىدە بەك مۇھىم. شۇ ئەقىدىگە قاراپ، ئاندىن كېيىن بۇ ئىنسانلار دۇنياغا ۋۇجۇدقا كېلىدۇ. مانا بۇ ئەقىدىگە قاراپ ئىنسانلارنىڭكى مۇشۇ قىلغان ئىشلىرىنىڭكى ئۆزى شۇ ئەقىدىگە قاراپ ۋۇجۇدقا چىققان بولىدۇ. مانا بۇ قىلىۋاتقان ئىشلىرى، ئەتكەن نەرسە-كېرەكلىرى ۋە ئۇلارنىڭكى ھەر ئىشلىرىنىڭكى ھەممىسى شۇ ئىنساننىڭكى، شۇ كىشىنىڭكى ئەقىدىسىگە باغلىق. مانا بۇ توغرىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا، «إنما الأعمال بالنيات، وإنما لكل امرئ ما نوى» دېگەن مانا مەشھۇر بىر ھەدىسى بار. مانا مۇشۇ ھەدىستىمۇ ھەر قانداق بىر ئىشنىڭكى ۋۇجۇدقا كېلىشى شۇ ئىشقا، مانا شۇ ئىشنى قىلغان كىشىنىڭكى ئىدېئولوگىيىسى، نىيىتى ۋە ئېتىقادىغا باغلىق دېگەن. شۇ ئادەمنىڭكى ئىدىيىسى ۋە ئىدېئولوگىيىسى قانداق بولغان بولسا، يەنى ئەقىدىسى، ئۇنىڭكى قىلغان ئىشى مانا شۇنداقچۇ بولىدۇ دېگەن. شۇ قىلىۋاتقان ئىشلارغا قاراپ ئىنسانلارنىڭكى ئەقىدىسىنىچۇ بەلگىلىگىلى بولىدۇ. ئەقىدە ئىنساننىڭكى شۇ ئىشقا قوماندانلىق قىلىپ، مانا شۇ ئىشلارنى يا ئانداق، يا مانداق ئىشنى قىلىشقا شۇ ئىنسانلارنىڭكى ئەقىدە قىلىپ، يەنى ئىشىنىپ، مانا ئېتىقاد قىلغان شۇ ئىشنىڭكى نەتىجىسىدىنچۇ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ يەھۇدىيلارنى يەھۇدىي قىلىپ، مانا دۇنياغا قەدەر ھازىر مانا 3-4 مىڭ يىل بولدى دەيلى، ئۇلارنىڭكى دۇنياغا كېلىشى. مانا مۇشۇنىڭكى ھازىرغا قەدەر مانا ھەر خىل قىيىنچىلىق، ھەر خىل سۈرگۈن، ھەر خىل مۇشۇنداق ھاقارەتلىنىش ۋە قىرغىنچىلىق ۋە ئۇنىڭدىن باشقا مۇستەملىكىدىن ئىبارەت بولغان. مانا بۇ مىسلىسىز مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋاللارنى بۇلار باشتىن كەچۈرگەن. مانا مۇشۇ باشتىن كەچۈرۈپ بولۇپمۇ، بۇلار ئۆزىنىڭكى يەھۇدىي مىللەتلىكىنى، يەھۇدىي دىنىغا، يەنى ئۆزىنىڭكى يەھۇدىي ئىكەنلىكىنى ھازىر كۈنىمىزگە كەلگۈچە ساقلاپ كەلدى ۋە ھازىرمۇ ئۆزىنىڭكى مانا يەھۇدىي ئىكەنلىكىدىن ئالاھىدە پەخىرلىنىپ، بىز بىردىن-بىردىن يەھۇدىي دەپ مۇشۇنداق داۋامچۇ قىلماقتا. بۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا، مانا ھەر قانداق بىر ئىنساننىڭكى يا مىللەت يا خەلقنىڭكى ئىدېئولوگىيىسى، يەنى ئەقىدىسى، ئېتىقادى، چۈشەنچىسى ۋە پىكرى ۋە ئېڭى ئەڭ مۇھىم. يەنى روھىي دۇنياسى بەك مۇھىم بولىدۇ. ئەمما ئۇنىڭكى شەخسىي، يەنى ئۇنىڭكى زاھىرىي كۆرۈنۈشى ئۇ بىر. بىردەم ئۇ يۈزىگە، بىردەم بۇ يۈزىگە بولۇپ تۇرىدىغان نەرسە. بىردەم سېمىز، بىردەم ئورۇق، بىردەم قىسقا، بىردەم ئېگىز پەس مۇنداق بولىدىغان بولسا، بۇ بىر مۇھىم ئەمەس. مانا شۇنى ئاساسىي تەشكىل قىلىدىغان شۇ نەرسىدىكى مانا ئەقىدىسى بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇ يەھۇدىينى يەھۇدىي قىلغان، مانا بۇلارنىڭكى ئەقىدىسى زادى نېمە؟ ئەسلىدە بۇ يەھۇدىي ئېتىقادىنىڭكى، بۇ يەھۇدىي ئەقىدىسىنىڭكى ئەسلى مەنبەئى، ئەسلى تەۋھىدى خالىس. يەنى ئەسلىدە، مانا ئاللا تائالا تارىختىن بۇيان ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن شۇ بۈيۈك پەيغەمبەرلەرنىڭكى ئىچىدىكى بولغان مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ پەيغەمبەرنىڭكى، مانا ئېتىقادىنىڭكى ئەينى شۇتى. ئۇنىڭدا ھېچقاندىكىدەك كۈنىمىزدىكىدەك ئۇنداق شىرك، ئۇنداق ھېلىقى خاتا، ئۇنداق خۇراپىي، ئۇنداق سەپسەتەنى ئۆز ئىچىگە ئالغان. مانا بۇنداق بىر ئېتىقادقا ئاساستىكى بىر دىنچۇ ئەمەستى. بۇنىڭكى دىنىي ئېتىقادى شۇنداق خالىس، شۇنداق ساپ، شۇنداق ھېچقانداق بىر شىركنىڭكى ئەقىدىسى بولمىغان. مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ ۋاقىتتىكى يەھۇدىيلارغا قانداق ئۇقتۇرغان بولسا، مانا ئاللا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي قىلىش ئارقىلىق مۇسا ئەلەيھىسسالام قانداق ئۇقتۇرغان بولسا، ئەينەن مانا توغرا ئىدى. مانا بۇنىڭكى مانا ئېتىقادى شۇنداق ساپ، شۇنداق خالىس بىر ئېتىقادقا مانا شۇنىڭغا مۇستەھكەم تۇرغان بىر كىشىلەرچۇ ئىدى. ئەمدى مانا بۇنى نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، شَرَعَ لَكُم مِّنَ الدِّينِ مَا وَصَّى بِهِ نُوحًا وَالَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ وَمَا وَصَّيْنَا بِهِ إِبْرَاهِيمَ مُوسَىٰ وَعِيسَىٰ دېگەن ئايەتتە شۇنداق دەيدىكى، بىز سىلەرگە، سىلەر مۇسۇلمانلارغا، مانا دىندىن، نۇھ ئەلەيھىسسالامغا، يەنى نۇھقا ساڭا چۈشۈرگەن، مانا، ساڭا چۈشۈرگەن نەرسىگە، ساڭا ۋەھىي قىلغان نەرسىنى، شۇنىڭدەك ئىبراھىم، مۇسا ۋە ئىسالارغا ۋەسىيەت قىلىپ بىز بىلدۈرگەن، ۋەھىي قىلىش ئارقىلىق چۈشۈرگەن، بىلدۈرگەن نەرسىنى بىز سىلىگە دىندىن شەرىئەتچۇ قىلىپ بەردۇق. يەنى دىندىن سىلىگە ئېتىقاد قىلغان دىننىڭكى ئاساسى، يەنى مەركەز، چوڭ نۇقتىسى قىلىپچۇ مۇشۇنداق قىلىپ بەردۇق، دەپ ئاللا تائالا مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى مانا بۇ، يەنى ئەسلىدە، يەنى خالىس، چوڭ، بۈيۈك بىر دىننىڭكى، يەنى ئېتىقادنىڭكى، توغرا بىر ئېتىقادنىڭكى ئۈستىدە ئىكەنلىكىنى بۇ يەردىچۇ بىلدۈرىدۇ. تارىختا بۇيان، مانا ئاللا تائالا ئەۋەتكەن شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ چوڭ پەيغەمبەر دەپ ئاتىلىدىغان بەش دانە پەيغەمبەر بار. ئۇنىڭكى بىرسى نۇھ ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام، مانا مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالام. شۇنىڭكى ئىچىدىكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇنىڭكى بىرى. ئەسلىدە بۇنىڭكى مانا ئېتىقادى، يەنى ئەقىدىسى شۇنداق توغرىچۇ ئىدى. توغرا ئىدى. بۇنىڭغا ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قاتارلىق پەيغەمبەرلەر مانا ۋاپات بولغاندىن كېيىن، بولۇپمۇ بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانى كەلگۈچىلىك، مانا بۇ ئارقىمۇ ئارقا ئاللا تائالا بەنى ئىسرائىلدىن ئۈزۈل-دۈمەستىن مۇشۇنداق پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. مانا بۇ پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشنىڭكى ئاساس نېمىسى؟ نېمە ئۈچۈن بۇلاردىن بۇنداق جىق چىقىدۇ دېسە، چۈنكى بۇ مىللەتنىڭكى ئەسلى خۇيى شۇنداق ناچار، شۇنداق بىر پەس بىر مىللەت بولغانلىقى ئۈچۈن، مانا قالغان كىشىلەرگە نىسبەتەن بۇلا ئوڭشالسا دۇنيانىڭكى ھەممە يېرى ئوڭشىلىدۇ دېگەنلىك ئۈچۈن ئاللا تائالا بۇلارغا مانا ئارقىمۇ ئارقا، مانا ئۈزۈل-دۈمەي، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىغا كەلگۈچىلىك ئارىلىقتا ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىدىن پەيغەمبەرلەرنى مانا يەھۇدىيلارغا پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتكەن. بىرسى ئۆلسە يەنە بىرسىگە، يەنە بىرسى ئۆلسە ئاشۇ ھېچقانداق بىر زامان قالدۇرمايلا، مانا ئارقا-ئارقىدىن شۇ مۇشۇنداقچۇ ئەۋەتكەن. مانا مۇشۇنداق ئاللا تائالا بۇلارغا ئىنئام ۋە ئېھسانچۇ قىلغان. قىلغاندىن كېيىن يەنە بۇلارغا شۈكۈر قىلماي، يەنە مۇسا ئەلەيھىسسالام زامانىدا تارتىپ يەنە شىرك ئۇرۇشقان. شۇنداق نېمە قىلغان بۇلار؟ مانا ھەرىكەت قىلغان. مانا ئاللا تائالانىڭكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پىرئەۋندىن قۇتۇلدۇرۇپ، ھەتتا ئۆزلىرىنى تارتىپ قۇتۇلدۇرۇپ، مانا بۇ قىزىل دېڭىزدىن مۇشۇنداق ئۆتكۈزۈپ ئەچىققانلىقىنىڭ ئۆزىدە بۇ مۆجىزىنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭكى ئالدىدىكى ئاللا تائالا ئۇلارغا بەرگەن مۆجىزىنىڭكى ئۆزىنى ئەينەن كۆزى بىلەن كۆرۈپلۈك. كۆرۈپ تۇرغاندىن كېيىن ئاشۇ يەردە چىققانلىقىنى ھەم ئۇققاندىن كېيىن چىقىپ بولۇشقا ھاماناملا، بۇ قىزىل دېڭىزدىن شۇنداق ئۆتۈپ بولۇش ھاماناملا، بۇلار ئارقىدىن كېلىپ ئۇ يەردە بىر قانچە ئادەم مانا بۇتقا تازىم قىلىپ، مانا ئىبادەت قىلىپ تۇرسا، يا ئاللا، بىزگىمۇ يەنە مۇشۇنداق بىر بۇت قىلىپ بەرسە دېگەندەك، يەنى باشتىن تارتىپ مانا مۇشۇنداق خاپىلىقنى قىلغان بۇ نېمىلەر بۇلار؟ ئىنسانلار. مانا ئاللا تائالا مانا شۇنىڭ ئىچىدىن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا مۇشۇ يەردە بەيتۇل مۇقەددەسكە كىرىڭلار دەيدۇ دېسە، مانا بۇنىڭكى ئالدىدا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ يەھۇدىيلارنىڭ ئىچىدىن چىققان تاللاپ ئەڭ چوڭلىرىدىن تارتىپ 70 ئادەمنىڭكى ئۆزىنى بىرلىكتە تۇرى سىناغا مانا ئاللاغا بىلەن سۆزلىشىپ، يەنى شۇ يەردە تەۋرات، يەنى تەلىماتنى ئېلىپ كېلىمەن دەپ ئاشۇ تاللاپ ئادەمنى ئاپارغان. شۇ ئادەملەرنىڭكى ئۆزى شۇ ئەھۋاللارنى كۆرگەن. كۆرۈپ تۇرغۇن، يەنە ئۇنىڭدىن كېيىن شۇ كېلىپ بولغاندىن كېيىن، يەنى كېلىشتىكى ئارىلىقتا قېلىپ قالغانلار ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قويۇپ قويسا، شۇنىڭ بىلەن بۇلار دەرھال مۇسا ئەلەيھىسسالامنىڭكى يوقلۇقىدىن پايدىلىنىپ قانداق بولغان؟ بۇنىڭ بىلەن سامىرى دېگەن ئادەمنىڭكى مۇشۇ ئالتۇندىن ياسىغان موزاينىڭ نېمىسى شامال شۇنداق چىققان ھاماناملا، مانا بىزدىكى خۇدايىمىز ئىكەن دەپ قويسا، شۇنىڭ ھەممىسى ئۇلارغا شۇ ئېتىقاد قىلىپ شېرىكچى بولۇپ كەتكەن، كاپىر بولۇپ كەتكەن. شۇ چاغدا ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنداق قىلماڭ دېسە ئۇنمىغان. ئۇنمىغاندىن كېيىن ئاخىرى شۇنداق ئۇ تاس قالغان ھارۇن ئەلەيھىسسالام ئۆلتۈرۈۋاتقىلى. مانا مۇشۇنداق تۇرغۇن، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام كېلىدۇ، بۇ نېمە قىلىق بۇ دېگەندىن كېيىن، مانا مۇشۇنداق قىلسام، مەن تاس قالدى، مېنى ئۆلتۈرۈۋاتقىلى، مۇشۇنداق قىلماڭ دېسەم ئۇنىمىدى بۇلار دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىقى كېلىپ، ئاللا تائالانىڭكى مانا بەرگەن، مانا ئەلۋاھنىڭكى ئۆزىنى يەرگە تاشلاپ، ساقىنى سۆرەپ، ئاشتاقچۇ قىلىدۇ. بۇ ئاچچىقىدىن. نېمىشقا بۇنداق قىلدىڭ دېسە، ئەگەر مەن بۇنى توسۇپ، مەن بۇنى قارشى چىقىپ ئاشتاق قىلسام، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سەن بەنى ئىسرائىلنىڭ ئوتتۇرىسىدا بۆلگۈنچىلىك بۆلۈۋېتىپسەن دەيدىغان ئىش چىقامدىكى دەپ مەن بۇنداق قىلمىدىم، بۇنىڭ بىلەن ئۇرۇشمىدىم دېگەن. مانا ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام دۇئا قىلىپ، ئەي ئاللا، بىز بىلەن بۇ پاسىق قوۋمنىڭكى ئارىسىنى ئايرىپ، بىزنى ئۆز ياخشى كىشىلەرنىڭكى كىشىلەرگە قوشسىلا دېگەن دۇئانى چوققان. ھەم شۇ جەريانىدا، مانا بۇلارنىڭكى، مانا شۇ جەرياننىڭكى ئۆزىدە، مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، بۇلار قانداق بولغان؟ مۇسا ئەلەيھىسسالام ئەمدى قىزىل دېڭىزدىن ئۆتكۈزۈپ چىققاندىن كېيىن، سىلەر سىلىنىڭكى ئاساسىي زېمىنىڭ بولغان، يەنى شۇ كەنئانلارنىڭكى، يەنى ھازىرقى پەلەستىن، مانا مۇشۇ زېمىن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ ئىراقتىن ئاشۇ يەرگە كۆچۈپ كېلىپ، ئاللانىڭكى ئەمرى پەرمانى بىلەن، مانا ئۇ يەردە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام بولۇپ، ئۇنى ياشاپ مۇشۇنداق ئۆتكەنتۇق. ئۆتكەندىن كېيىن سىلەر ئاشۇ يەردىن ئاندىن كېيىن قەھەتچىلىك بولۇپ، ئۇ چاغدا مىسىرغا كەلدىڭلار، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە. مۇسا ئەلەيھىسسالام، مانا ئاشۇ كەلدىڭلار. كەلگەندىن كېيىن ئاللا تائالا سىلىنى ئۇ يەردە يەنە ئۇلۇغلاپ، مىسىرنىڭكى ئومۇمىي ئەھۋالىنىڭ ھەممە يەردە ئەڭ ئۇلۇغ جايدا، كاتتا جايدا ھوقۇق تۇتۇپ مۇشۇ ئىشنى قىلدىڭلار. مۇشۇنداق قىلىپ تۇرۇپ، مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن، سىلەر مۇشۇنى قىلدىڭلار. مۇشۇنى قىلغاندىن كېيىن ئاللا سىلىنى قۇتۇلدۇردى. 300 يىل ئەتراپىدا. مانا مۇشۇنى سىلىنى قۇتۇلدۇرۇپ، مانا ئوغۇللىرىڭنى، ئوغۇللارنىڭ ھەممىنى، شۇ پىرئۆننىڭكى ئۆزى، مانا بۇ يەرلىك مىسىرلىقلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە، ۋا، يەھۇدىيلار مۇشۇنداق ئېشىپ كەتتى، ناھايىتى بايىپ كەتتى، ھەممە يەر بۇنىڭ ھوقۇقى، بىزنىڭ كۈچىمىز يەتمەيدىغان بولۇپ قالدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئىچىدىن بىرەر بىر ئادەم چىقىپ، سېنىڭكى تەختەڭنى مانا يولىتىپ، سېنى شۇ ئۆلتۈرۈپ، مۇشۇنداق پادىشاھ بولماقچى دېگەن نەرسىنى قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇلارنى ئوغۇللىرىنى ئۆلتۈرۈشكە بۇيرۇيدۇ. ھەممىنى ئۆلتۈرگەندىن كېيىن، ۋاي، بىزگە قۇل ئىش قىلىپ بەرگەن ئادەم يوق دېگەندىن كېيىن، بىر يىل ئۆلتۈرۈپ، بىر يىلچە ئۆلتۈرمەيدۇ. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالا مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنى ئاشۇ زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ ئەۋەتىدۇ. بۇنىڭ جەريانى ناھايىتى جىق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى، ئانداق بولغاندىن كېيىن سىلەر بەيتۇل مۇقەددەسكە كىرىڭلار دېسە، ئۇلار نېمە دېدى؟ فاذهب أنت وربك فقاتلا إنا هاهنا قاعدون. سەن سېنىڭ رەببىڭ بىلەن بار، بىز ما يەردە تۇرۇپ تۇرىلى. سىلەر ئىككىڭ بېرىپ ئۇرۇشۇپ، ئاندىن كېيىن ئۇنى غەلىبە قىلىپ، ئۇنى يوق قىلساڭ، ئاندىن كېيىن بىز كىرىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىز ئۇ يەردە قاچانكى زالىم ئاشۇ يەردە بولىدىكەن، مانا زالىم ئۇ چاغدا بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز كىرمەيمىز دەپ تۇرۇۋالىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ئۇ يەردە دۇئا قىلدى، دۇئا ئىجابەت بولۇپ، مانا ئالدىن ئالا، مانا باشتا ھارۇن ئەلەيھىسسالامنى، ھارۇن ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇلار ئاندىكى شۇنىڭكى جازاسىغا ئاللا تائالا بۇلىنى تۇر سىنا يېرىم ئارىلىدا 40 يىل، 40 يىل ئېزىقتۇرۇش ئارقىلىق تۇر سىنانىڭ ئىچىدە چىقالمايدىغان قىلىپ قويدى. مانا مۇشۇ جەريانىدا شۇ ھېلىقى قېرىلار، چوڭلارنىڭ ھەممىسى ئۆلىدۇ. ئۆلۈپ، ئاندىن كېيىن ئۇ يەردە يېڭىدىن بالا چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلارنى باشلاپ، يوشۇ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاندىن كېيىن بەيتۇل مۇقەددەسنى شۇ بۇ يەردە ئالىدۇ. ئەمدى مانا مۇشۇنداق مانا كارامەت، مۇشۇنداق مۆجىزە كۆرۈپ تۇرۇپ قالغان بىر نېمە، ئاللا تائالانىڭ ئالاھىدە ئىلتىپاتىغا ئېرىشكەن بىر مىللەت. مانا مۇشۇنداق تۇرغان. بۇلار مانا ھېلى پەيغەمبەرگە، ھېلى ئاللا بۇيرۇغان ئەمر پەرمانلارغا ئۇنىماي، ھەتتا ئۆزىدىكى خاھىشى كەلمىگەن پەيغەمبەرنى ئۆلتۈرۈپ، ئۇنى ھەر خىل نەرسە چېقىپ، مانا مۇشۇنداق چوق قىلغان. مانا بۇنىڭكى ئېتىقادى قىلساق، ئەسلىدە توغرا ئىكەن. كېيىن بۇنىڭكى مۇشۇنداق توغرا ئېتىقادىنىڭكى ئۆزىگە، توغرا ئېتىقادىنىڭكى ئۆزىگە، ئاندىن كېيىن بىر قانچە ئۆزگەرتىش، مانا بۇ ئېتىقادقا چوق كىرگەن بولدى ئەمدى. كىرىپ، ئاندىن كېيىن بۇ تەۋراتنى، نېمە، ئىنجىلنى، تەۋراتنىڭكى ئۆزىنى، ھەم ئۆزى مۇقەددەس دەپ قارىغان كىتابلارنىڭكى مەتنىنىڭكى ھەممىسىنى بەزى يەردە ھەتتا ئۆزىنى ئېلىۋەتتى. ھەتتا ئېلىۋاتقاندىن باشقا جايىنى قويماي، بەزى يەرنى ئۆزى قويسىمۇ، ئۇنىڭ مەزمۇنى ھەممىنى ئۆچۈردى. ئۇنى ئەمەل بۇرمىلاپ، مۇشۇنداق چوق قىلىۋەتتى. قىلىۋېتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇلار، ئاللا تائالا ئۇلارغا ئالاھىدە ئىلھام قىلىپ بەرگەن تەۋھىدى خالىستىن ئىبارەت بولغان، مانا خالىس، مانا ئېتىقادتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزىدىن بۇلار مەھرۇم قالدى. ئەمدى بۇلىنىڭكى بۇ تەۋراتنى، مانا مۇقەددەس كىتابلىرىنى ئۆزگەرتىشكە بۇ نېمە ئاساس سەۋەب بولدى بۇلار؟ بۇلارنىڭكى دېسە، ئاساسەن بۇلىنىڭكى بۇ دىنىي ئېتىقادىنى، مۇشۇ خالىس ئېتىقادىنى بۇزۇشقا مانا ئۇلارنىڭكى ئاش ئالىملىرىنىڭكى، مەن ئالىم دېگەن كىشىنىڭكى ئۆزىنى مانا قورقماستىنلا ئاش كىتاب بولغان ئاش تەۋراتنىڭ ئۆزىگە ئۆزگەرتىشكە ھەرىكەتچى قىلدى. ئوپئوچۇق، ھېچقانداق قورقمىدى. جۈرئەت، نەدىن كەلدى بۇ جۈرئەت؟ ئۇنى ئۇققىلى بولمايدۇ. شۇنداق ئۆزىنىڭ خاھىشىگە توغرا كەلسە، ئۇ راست توغرا ئىكەن، ئاللادىن چۈشۈپتىكەن دەيدىغان گەپ. توغرا كەلمىگەندىكىن يا ئۇنى ئېلىۋاتىدۇ، يا ئۆزگەرتىدۇ، يا ئۆچۈرۈۋاتىدۇ. مانا تارىختىن بولغان مانا ئەمەلىيەتتە نېمىلەر بار، ئۇنىڭدا ئىسپات رىۋايەتلەرچۇ بار. مانا مۇشۇنداقچۇ سەۋەبىدىن ئاندىن كېيىن بۇنىڭ مۇقەددەس دەپ قارىغان، مانا تەۋراتنى ئاشتاق نېمە قىلىۋاتقان، ئۆزگەرتىۋاتقان. ئىككىنچىسى، شۇنىڭ بىلەن بۇ تەۋرات بىلەن تەۋراتقا ئەگىشىۋاتقان يەھۇدىيلارنىڭكى مانا زامان پەرقىگە قارىغان ۋاقتىدا ناھايىتى ئۇزۇن بولۇپ كەتكەن. مەسىلەن، ئۇنىڭكى مۇقەددەسىنى ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى، تەۋراتنىڭ قاچان يېزىلغانلىقى، تەلمۇد ۋە ئۇنىڭكى شەرھلىرى بولغان جاۋا قاتارلىق ئاشۇنىڭ يازغان نېمىسىگە قارىغان ۋاقىتتىكى ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ۋاپات بولۇپ، 700-800 يىلدىن كېيىن، 1000 يىلدىن كېيىن، 500-600 يىلدىن كېيىن ئاندىن كېيىن بۇلىچۇ يېزىلغان. يېزىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئەسلى بۇ يەردە شۇ قالمىغان. قالمىغاندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا ئاندىن كېيىن باشقا نەرسە. شۇ يەھۇدىيلارنىڭكى ئالىملىرى ئۆز ئىچىدە بىرلىشىپ، تەۋراتنى ئىچىگە كىرگۈزىمىز دېگەن ئاش نەرسىنى ئاندىن كېيىن يېزىش ئارقىلىق بۇنى ئىچىگە قويۇپ، شۇنىڭ بىلەن قالغان خەلق، ئامما خەلقى بۇنى مانا ئاللانىڭ سۆزى ئىكەن، بۇ تەۋراتكەن دېگەن مۇشۇنداق ئېتىقادىچۇ بولغان. ئەمدى يەنە بىرسى، بۇ مۇقەددەس دەپ ئېتىقاد قىلىۋاتقان شۇ تەۋراتنىڭكى ئۆزى نەچچە قېتىملىق زىيانكەشلىككە ئۇچرىغان. زىيانكەشلىككە ئۇچراپ، بۇ تەۋراتنىڭكى ئۆزىنى كۆيدۈرۈپ، ئۇنىڭ ھېچقانداق ئەسلىنى قالدۇرمىغان. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە، مەسىلەن، پارسنىڭكى پادىشاھسى، ئۇنىڭدىن باشقا بۇختى نەسردىن ئىبارەت بولغان، مانا بابىلنىڭكى پادىشاھسى ئۇ يەرگە بېسىپ كىرىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تەۋرات، ئۇ چاغدا ھەيكەل دەپ ئاتالغان داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى ياساپ نېمە قويغان دەپ مۇقەددەس نېمىلىرى بار دەپ گۇمان قىلىدۇ، ئۇنىمۇ ھەيكەل دەپ. مانا ئاشۇ نەرسىنىڭ ھەممىنى قىرىپ، ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇنى كۆيدۈرۈپ، شەھەرلەرنى ۋەيران قىلىپ، مانا ئەر كىشىنى ئۆلتۈرۈپ، قېلىپ قالغانلارنى ھەممىسى قۇل قىلىپ، ئۇ يەردە بىرمۇ قالماي، ئۇ چاغنىڭ ئۆزى پەلەستىنگە، مۇشۇ ئىراق ئەپ كېتىدۇ. ئىراقنىڭكى ئۆزىدە 50 يىل ئەتراپىدا ياشاپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، بۇ پارس، يەنى، پارسلار، يەنى ئىراقلىقلارنىڭ پادىشاھسى ئۇ يەرگە ھۇجۇم قىلىپ، ئۇنى مەغلۇپ قىلىپ، ئۇ يەردىكى ئاندىن كېيىن يەھۇدىيلارغا ئاندىن ئازادلىق بېرىدۇ. ئازادلىق بەرگەندىن كېيىن ئۇلارنىڭكى ئاندىن كېيىن، بۇ يەھۇدىيلار ئاندىن كېيىن پەلەستىنگە ئۇ يەرگىچە بارىدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار، شۇنىڭ بىلەن بۇلارنىڭكى مانا بۇ نېمىسىدە ھاكىمىيىتىنىڭ تەھدىتىچۇ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن يۇنان، ئۇنىڭدىن كېيىن روم، مانا رومانىڭكى مانا نېمىنى قىلىپ، شۇ ئارقىلىق بۇلارنىڭكى ھەر خىل مانا مۇشۇنداق زىيانكەشلىك قىلىش بىلەن بۇ تەۋراتتىن ئىبارەت بولغان مۇقەددەس كىتابنىڭكى ئۆزى ئەسلى ھېچقانداق يەردە شۇ قالمىغان بولىدۇ. قالمىغاندىن كېيىن ئاندىن كېيىن باشقا بىر نەرسە تەۋرات دەپ ياكى ئازراق نېمە قالغاننى، يەنى مۇشۇنداق دېيىش ئارقىلىق شۇنىڭ بۇ تەۋرات دەپ بۇنى ئېتىقاد قىلىپ، بۇلارنىڭكى ئېتىقادىنىڭكى بۇزۇلۇپ كېتىشىنىڭ سەۋەبى مانا مۇشۇنداقچۇ بولغان. ئەمدى يەنە بىر نېمىگە دېسەك، مانا بۇلارنىڭكى، بولۇپمۇ تارىختىن بۇيان بۇلارنىڭكى بېشىغا كەلگەن مۇشۇنداق سىياسىي، مانا سىياسىي بېسىم، سىياسىي مۇشۇنداق قىرغىنچىلىقتىن ئىبارەت بولغان، مانا ھەر خىل زۇلۇم ۋە ئۇنىڭغا بولغان قىيىنچىلىقلار، مانا مۇشۇ سەۋەبنىڭكى ئۆزىدىن بۇلارنىڭكى مۇشۇ مۇقەددەس كىتاب دەپ ئېتىقاد قىلغان مۇشۇ كىتابنى مانا ئۆزگەرتىشتىكى ئاساس، ئۆزگىرىپ كېتىشنىڭ ئاساس بىر سەۋەبلىرى مانا شۇ بولغان ئىدى. مانا مۇشۇ سەۋەبتىن بۇلارنىڭكى خالىس بولغان ئېتىقادىنىڭ ئۆزى ئەسلى قىياپىتىنى يوقىتىپ، كۈنىمىزدىكى ئېتىقاد قىلىۋاتقان خاتا بىر ئېتىقادنىڭكى ئۈستىگىچۇ كېلىپ قالغان. مانا بۇنىڭدا ناھايىتى ئاز، يەنى ھەممىنى تەپسىلىي توختىساق، جىق كېتىدۇ، ناھايىتى بىر قانچە كۈن. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى ئەمدى ئېتىقادنىڭكى ئاساسىي نېمىسى، مەركىزى نېمە؟ ئاللا. مانا ئاللا بولىدۇ. پۈتۈن ئېتىقادنىڭكى ئاساس مەركىزى. بىزنىڭكى دىنىمىزدىكى ئاساس مەركەز نېمە؟ ئىمان. ئىمان دېگەن نېمە؟ ئالتە دەيمىز. ئالتىنىڭكى ئاساس مەركىزى، يادروسى ئاللا بولىدۇ. مانا ئاللا، مانا قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سەھىھ ھەدىسىدە نېمە دەپ تەرىپلەپ، نېمە دەپ چۈشەندۈرگەن بولسا، ئەينەن چۈشىنىپ، ئەينەن ئېتىقاد قىلىپ، ئەينەن نېمە قىلىمىز؟ ئاشتاقچۇ بىلىمىز. بۇ بىزنىڭكى نېمىمىز؟ بۇ ئېتىقادىمىز. ئەمما بۇنىڭكى بۇ ئاللاغا بولغان ئېتىقادى، مانا دېگەندەك 100% بولماي، ئۇلارنىڭكى ئاللاغا بولغان ئېتىقادى كەمچىللىك، ھاقارەتلەش، ئاجىزلىق ۋە كەمسىتىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق كەمچىللىك نېمە بولغان بۇلارنىڭكىدە ئېتىقادچۇ بولغان. مانا شۇنداق خاتا ئېتىقاد بولۇپ، ئاللانىڭ گويا بىر ئاجىز، گويا بىر ماددىي بىر نەرسىدەك، مۇشۇنداق بىر ئېتىقادتا، مانا مۇشۇنداق بىر زات دېگەندەك ئاشتاق چۈشەنچىدە بولۇپ، ئاللانىڭكى ئۆزىدىكى ئىلاھ بولغان، رەسمىي ئىلاھلىق سۈپىتىگە مۇناسىپ بولغان بىر ئېتىقادچۇ بولمىغان. بولماسا ئۇلار نېمە دېدى؟ مەسىلەن، بىر قانچىنى دېسەك، ئاللا تائالا شۇنداق دەيدۇ بۇلاردىن ھېكايە قىلىپ، «وقالت اليهود عزير ابن الله» دېدى. يەھۇدىيلار شۇنداق دەيدۇ، «ئۇزەير ئاللانىڭ ئوغلىدۇر» دېدى. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالانىڭكى بىزنىڭكى ئېتىقادىمىزدا، مانا ئاللانىڭكى بالىسى يوق. تۇغمىدى، لەم يەلىد ۋە لەم يۇلەد. تۇغمىدى ۋە تۇغۇلمىدى. ھەم ئايالمۇ ئالمىدى. شۇنداق بىر نېمە ئۇ؟ زات. ئەمدى ئاللا تائالانىڭكى بىر بالىسى بار دېگەن نېمە دېگەن گەپ؟ ئاللا ئۆيلىنىدىكەن دېگەن گەپ. ئاللا ئۆيلەنگەندىن كېيىن ئاللا ئۆيلەندى دېگەن گەپ جىسىم دېگەن گەپ بولىدۇ. جىسىم دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ بۇرۇن يوقتى، كېيىن پەيدا بولدى دېگەن گەپ. جىسىمنىڭكى ئەسلى نېمە؟ شۇ ماددا دېگەن گەپ. ماددىنىڭكى ئۆزى بۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ماددا دۇنياغا مۇمكىن ئالەم ۋۇجۇدقا چىقىدىكەن. بۇنىڭكى جەزمەن باشلىنىش ئىپتىداسى بولىدۇ. قانداقكى باشلىنىش ئىپتىداسى بولغاندەك، تۈگەشنىڭكى ئۇنىڭ نېمىسى بولىدىغان گەپ؟ ۋاقتىچۇ بولىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭكى ئوغلى بار دېگەن گەپ گويا مۇشۇ جىسىمدەك، بۇنىڭكى باشلىنىشى ۋە ئاخىرى تۈگەيدۇ دەيدىغان بىر ئېتىقادچۇ بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىقادنىڭكى مۇشۇنداق بولۇشى، ئاللانىڭ ئوغلى بار دېيىشى، مەن مۇشۇ ئاللانىڭ ئۆز لايىقىدا بولغان ئېتىقادچۇ سۈپەتلىمىگەن. بۇنداق ئېتىقاد بولمىغان. بولمىغانلىقى ئۈچۈن مۇشۇنداقچۇ ئاللانىڭ ئوغلى بار، ۋاي خوتۇنى بار، ۋاي قىزى بار دېگەن ئولتۇرۇپ، مەن مۇشۇنداق ئېتىقادچۇ قىلىشقان. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئاللا تائالا بۇلاردىن ھېكايە قىلىپ شۇنداق دەيدىكەن. لەقەد سەمىئاللاھۇ قەۋلەللەزىنە قالۇ ئىنناللاھە فەقىرۇن ۋە نەھنۇ ئەغنىيا. جەزمەن ئاللا تائالا، مانا ئاللا كەمبەغەلدۇر ۋە بىز بايدۇر دەيدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭ سۆزىنى نېمە قىلدى؟ ئاللا ئاڭلىدى، بىلدى دەيدۇ. يەنە يەھۇدىيلار نېمە دەيدۇ؟ يەھۇدىيلار بىز دەيدۇ، بىز باي. ئاللا نېمە؟ كەمبەغەل. نېمىشقا؟ ھەي، ئاللا كەمبەغەل بولمىسا، باي بولسا، بىزدەك مەسىلەن باي بولسا، نېمە ئۈچۈن نەچچە مىليون ئىنسان ئاچلىق، مۇشۇنداق كەمبەغەل، بىچارە، ئۆيسىز، يەيسى بىر نەرسە يوق، مۇشۇنداق ھالەتتە ياشايدۇ؟ ئەگەر ئاللا تائالا مەن باي دېگەن بولسا، مەن ئاشۇنداق بەس بولمامدۇ؟ مەن مۇشۇنى قارىغان ۋاقتى ئۆزىدە ئاللا تائالا كەمبەغەل ئىكەن. بىز نېمە؟ ۋە نەھنۇ ئەغنىيا. بىز باي. مانا بىزنىڭكى دائىرىمىزگە كىرىش قاراپ باققاندا، ھېچكىم كەمبەغەل ئەمەس. ھەممىسى كەمبەغەل دەپ بولغۇچە بىز باي بولغان، ھەممىسى يىغىشىپ، يەنە بىردەم باي قىلىپ بولىمىز دەپ، ئاللا تائالانى مۇشۇنداق نېمە قىلغان بۇلار سۈپەتلىگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭكى مانا بۇ يەھۇدىنىڭ ئۈستىدە توختىلىپ، مانا مۇشۇ مەزمۇندا شۇنداق دېگەنلىكىنى ئاللا بىزگە شۇ ھېكايە شۇ قىلىپ بېرىۋاتىدۇ. ئاللا تائالا نېمە دەيدۇ؟ وقالت اليهود يد الله مغلولة. يەھۇدىيلار شۇنداق دەيدۇ، دەيدۇ ئاللا تائالا. ئاللانىڭ قولى باغلاقلىق. يەنى ئاللانىڭ ئۆزى بېرىمەن دېسە، شۇنداق خەزنىسى تۈگىمەيدۇ، ئەمما بەرمەيدۇ. نېمىشقا؟ قولى باغلاقلىق دەپ مۇشۇنداق دەيدۇ ئەمەسمۇ بۇ يەھۇدىيلار؟ دەپ ئاندىن كېيىن ئاللا تائالا بۇلار دۇئايى بەت قىلىپ، غلت أيديهم. بۇلارنىڭكى قولى مانا باغلانسۇن. خەير ئېھسان، مانا ياخشىلىق قىلىدىغان ئىشچۇ بولمىسۇن دەپ ئاللا نېمە قىلىۋاتتى بۇنىڭغا؟ مانا دۇئايى بەتچۇ قىلىۋاتتى. غلت أيديهم. مانا ئەمەلىيەتتە مانا ئاللانىڭكى مۇشۇ دۇئاسىغا ئاساسەن، بۇلارنىڭكى مانا ھېچقانداق بىر يەرگە قاراپ باقايلى. مانا بىر يەر تەۋرەپتۇ، ئوت ئاپەت بوپتۇ، يا پالاكەت بوپتۇ دېگەن يەرنىڭكى ئۆزىگە بۇ يەھۇدىيلارنىڭكى ياردەم قىلغانلىقىنى ئاساسچە ئۇقمايمىز. ئۇلار قىلمايدۇ. ئۇلار قىلمايدۇ. نېمىشقا؟ تۆۋەندە چىقىدۇ قىلمايدىغانلىقى. بۇنى قىلمايدۇ. نېمىشقا قىلمايدۇ؟ بۇنىڭكى ئېتىقادىدا نېمە؟ بىز دېگەن ئالىي كىشى. بۇ دېگەن نېمە؟ كەمبەغەل ئۆلسە بولىدۇ بۇ. ئاللا تائالا قالغان مەخلۇقاتلارنى، قالغان ئىنسانلارنى، يەھۇدىيدىن بولغان باشقا مىللەتلەرنى ئاللا بىزنىڭ خىزمىتىمىزنى قىلىش ئۈچۈن، بىزگە خىزمەت قىلىش ئۈچۈن ياراتقان. بۇنى بۇنداق قىلىش، ياردەم قىلىپ، ئوبدان كۈن كۆرۈشكە بولمايدۇ بۇلار دەيدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن ئۇلار قانداق قىلدى؟ مانا مۇشۇ ئىشنىچۇ، يامان ئىشنى كۆرۈۋاتىمىز. پۈتۈن يامان ئىشنىڭكى، پۈتۈن بۇزغۇنچىلىقنىڭكى ئارقىسى ۋە ئۇنىڭكى باش، مانا بېشى كىم؟ يەھۇدىي. مانا ئاللا تائالا دەيدۇ، ولعنوا بما قالوا. مانا مۇشۇ يەھۇدىيلارنىڭكى مۇشۇ دېگەن گېپىگە ئاساسەن، بۇلارنىڭكى ئۆزى دۇنيانىڭ نەدە بارسۇن، بۇلار مەلئۇن بولدى دەيدۇ. لەنەتلىنىپ كەتتى. يەنى ئېھساندىن، ئىنئامدىن مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى بۇلار؟ يىراقلىشىپ كەتتى. يىراقلىشىپ، بۇلارغا ھېچكىم ياردەم قىلمايدىغان ھالەتكە نېمە قىلىپ كەتتى؟ بولۇپ كەتتى دەپ، مانا ئاللا مۇشۇنداقچۇ دېدى بۇلارنىڭ ئۈستىدە. يەنە بۇنىڭكى ئېتىقادىدا يەنە شۇنداق بىر ئېتىقاد باركى، مەسىلەن، تەۋراتنىڭكى مانا بەش ئاساس جۈزئى دېدۇق، ئۇنىڭكى بىرىنچىسى، يەنى كائىناتنىڭ ئۈستىدە ئاللا نېمە قانداق ياراتقان دېگەننىڭ ئۈستىدە توختىلدى دەپ. مانا مۇشۇ سەپەر تەكۋىن دېگەن ئاش قىسىمنىڭكى، ئاشنىڭكى ئىچىدە بۇلارنىڭ ئېتىقادى شۇنداق دەيدىكەن، ئاللا، يەنى ئاللا دېگەن گەپ دېمەيدۇ بۇلار، ياھۇ دەيدۇ. مانا بۇ ئىنتېرنېت ياھۇ بارغۇ، ئاشۇنىڭ يەھۇدىينىڭكى نېمىسى. ئۇ ياھۇدىي مېنىڭ مايىل ئادرېسىم بار، دەيمىز يا. مانا بۇ شۇ يەھۇدىينىڭكى ئاشۇ نېمىسىدىن، ئاشۇ زەھەرخەندىلىك ئاشۇ نېمىسىدىن شۇ كەلگەن. بۇلار ئۆزىنىڭ ئېتىقادىنى، ئۆزىنىڭكى نەرسىنى ھەر خىل مانا ۋاسىتە، ھەر خىل شەكىل ئارقىلىق مۇشۇ كىشىلەرگە مۇشۇنداق نېمە قىلغان، ئۇلار تارقاتقان. مانا بۇ ناھايىتى جىق، بىز ئۇقمايمىز. يەنى ئۇقىدىغانلىرىمىز ئۈچۈن مۇشۇنداق بار. ئەمدى بۇلار ياھۇ دەيدۇ. ياھۇ پۈتۈن كائىناتنى مانا ئالتە كۈننىڭكى ئىچىدىچۇ ياراتقان. ئالتە كۈندە ياراتقان. ئالتە كۈندە يارىتىپ، شۇنىڭ بىلەن بۇ يېرىپ كېتىپ، يەتتىنچى كۈنى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى شەنبە كۈنى دەيدۇ. شەنبە كۈنى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاللا مانا ئارام ئالغان، راھەت ئالغان دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ ئۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. ئېتىقاد قىلىپ ئالىدىكەن. بۇنىڭكى ئېتىقادىدا شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە. چۈنكى ياھۇ شەنبە كۈنىنىڭ ئۆزىدە ئىشلىمەي راھەت ئالغاندىن كېيىن، ئارام ئالغاندىن كېيىن، شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە بىزنىڭ ئىشلىشىمىز نېمە ئۇ؟ ھارام. قەتئىي بولمايدۇ دەپ، مانا شەنبە كۈنىنىڭكى ئۆزىدە ئىشلىمەسلىك، ئۇنىڭكى تەتىل قىلىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ شەيئىنى قىلىشتىكى سەۋەبى مانا مۇشۇ يەردىچۇ شۇ. ئەمدى مېنىڭ ئېتىقادىم شۇ، شەنبە كۈنى بىز شەنبە، يەكشەنبە كۈنى دەيمىز، بىر دۇنيانى ھازىر مۇشۇ گويلا ياۋاس سىز مۇشۇنداق ئىدارە قىلىۋاتقاندىكىن، مانا پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى يا كىشىلەرنىڭكى ھەممىسىنىڭكى راھەت ئالىدىغان كۈننىڭكى ئۆزىنى ھەپتىدە ئىككى كۈن قىلىپ بەكىتىپ، بىر كۈننىڭكى ئۆزى نېمە قىلدى بۇلار؟ دۇنيادا شەنبە كۈنى قىلىپ قويدى يەنى. ھەممىمىز بىلىمىز بۇنى. ئەمدى يەنە بۇ سەپەر تەكۋىن دېگەن، يەنە ئاشۇ كىتابىنىڭكى ئۆزىدە مۇنداق بىر ھېكايە بار. بۇلا دەيدۇ، بۇلارنىڭ ئېتىقادىدا، مانا ياھۇ، يەنى ئاللا دېگەن گەپ. يەنى ياھۇ بىلەن ياقۇپ بىر يەردە ئۇچرىشىپ قېلىپ، شۇنىڭ ئىككىسى بىر يەردە تۇتۇشۇپ، مۇسابىقىگە كېلىشتى دەيدۇ. چىرىشىپ كېتىپ، زادى بىر-بىرسى غەلىبە قىلالماي، ئاخىر ئاندىكى ياھۇ، ياھۇ يەنى ئاللا دەيدۇ. بۇ ئاجىزلىپ كېتىپ، يەنى بۇ يەردە ھېرىپ قېلىپ، كۈچى يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇنىڭ بۇ ياھۇ ياقۇپ ئەلەيھىسسالامدىن، ياقۇپتىن دەيدۇ ئەمدى. پەيغەمبىرىم دېمەيتتى تېخى. ياقۇپنىڭكى ئۆزىدىن ئۆزىنىڭكى يولىنى قويۇۋېتىشكە تەلەپ قىلغان. مەن ھېرىپ كېتەم، مېنىڭ يولۇمنى قويۇۋەتكىن دېگەنتى. شۇنىڭ بىلەن ياقۇپ ئەلەيھىسسالام بۇنىڭغا ئۇنىمىغان. ياقۇپ ئەلەيھىسسالام بۇنىڭغا قوبۇل قىلماي، سەن قاچانكى ماڭا بەرىكەتلىك نەرسە قىلىپ بەرسەڭ، يەنى مېنى بەرىكەتلىك قىلساڭ دېگىنى، دېمەكچى بولغىنى، يەنى ئىبراھىم، بۇ ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى 12 بالىسىنى ھازىر 27 مىليون تەخمىن، شۇنداق، 20 نەچچە مىليون يەھۇدىي بار دەيدۇ ئەمدى، نەچچىسى ئۆلۈپ شۇنداق بولسىمۇ، مانا نەچچە مىليون مۇشۇنداق يەھۇدىيلار ياقۇپ ئەلەيھىسسالام بالىلىرىدىن شۇ كەلگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام ماڭا بەرىكەتلىك قىلىپ بەر، مېنىڭ پەرزەنتىم بەرىكەت تۈگىمەيدىغان قىلىپ، ناھايىتى جىق قىلىپ بەر دەپ ئاشۇ تەلەپ قىلىپ تۇرۇۋالىدىكەن. ياقۇپ ئەلەيھىسسالام، ياقۇپ يەنى ئاشۇنداق تەلەپ قىلىپ تۇرغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ياھۇ دەيدۇ ئەمدى، ئاللا. بۇنىڭكى تەلىپىنى قوبۇل قىلىپ، ئۇنى بەرىكەتلىك قىلىدۇ. شۇنىڭ بىلەن بەرىكەتلىك قىلىپ، شۇڭا ياقۇپ ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى ناھايىتى جىق بولۇپ، 12 ئوغۇل تۇغۇپ، 12 مۇشتاق چوڭ بولۇپ كەتتى دېمەكچى ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ياھۇ، يەنى ئاللا بۇنىڭ ئىسمىدىن سورايدۇ. ئىسمىدىن سورىغان ۋاقتىمىزدا دەيدۇكى ياقۇپ، مېنىڭ ئىسمىم ياقۇپ دېگەندىن كېيىن دەيدۇ شۇ ۋاقتىمىزدا ياھۇ، يەنى ئاللا، بۇنىڭدىن كېيىن سېنىڭ ئىسمىڭنى ياقۇپ دېيىشكە بولمايدۇ. بەلكى سېنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسرائىل. ئاللانىڭ ئەڭ يېقىن دوستى. يەنى بەندىسى دېگەن گەپ. مانا مۇشۇنداق دەيمىز. چۈنكى سەن ئاللاغا ناھايىتى كۈچلۈك كەلدىڭ ئەمەسمۇ؟ ئاللانى مەغلۇپ قىلدىڭ ئەمەسمۇ؟ ئانداق بولغاندا سېنى ياقۇپ دېسەك بولمايدۇ، كەينىدىن كەلگەن ئادەم دەپ. ناھايىتى كۈچلۈك، ئاللاغا مەنسۇپ بولغان كۈچلۈك ئادەم دېيىشىمىز كېرەك. دەپ مۇشۇنداق دېدى دەپ، مەن مۇشۇ ھېكايىنىڭكى ئۆزى ئاشۇلارنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان تەۋراتنىڭكى بىرىنچى قىسمى بولغان، مانا سەپەرۇت تەكۋىن، يەنى مەۋجۇداتلارنى ۋۇجۇدقا ئەچىققان قىسمىنىڭ ئۈستىدە توختىلىدۇ دېگەن ئاشۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇ گەپچۇ بار. مانا ھازىرمۇ بار بۇ گەپ. مانا بۇ تەۋراتنى ئەگەر تەرجىمىسىنى ئەگەر نېمە قىلساق، ئەمدى بىلالىساق، ئۆزىمىز ئېتىقادىغا ساق بولالىساق، ئانى تەكشۈرۈپ باقساق بولىدۇ. بۇ بار. ئەمدى بۇنىڭدىكى يەنە بىر ئېتىقادىدا مۇقەددەس دەپ قارىغان تەلمۇد دەپ بىر كىتاب بار. ھەممىمىزگە مانا مەلۇم، مانا ئالدىنقى دەرسىمىزمۇ ھەم شۇنداق دېگەن. مانا بۇ تەلمۇد دېگەن كىتابىنىڭكى ئۆزىدە، مانا بۇ نېمىنىڭكى ئۆزىنى، مانا كۈندۈزنىڭكى ئۆزىنى بىر ئۈچ قىسىمغا بۆلۈپ، ئۈچ قىسىمغا بۆلگەن دەيدۇ. ئۈچ قىسىمغا بۆلۈپ، بۇ ئۈچ قىسىمدىكى، يەنى بىرىنچى قىسمىدا مانا بۇ يەنى شەرىئەتنى مۇزاكىرە قىلىشىدۇ دەيدۇ ئاللا. يەنى مۇزاكىرىلەشكەن، يەنى ياھۇ دەيدۇ. قالغان ئىككىنچى قىسمىدا كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى ھۆكۈم، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە قىلدى، بۇ يەردە بەكىتىدۇ دەيدۇ ئەمدى. ھا، ئانداق قىلدى، مۇنداق قىلدى دەپ. ئەنە ئاخىرقى، يەنى 3 سائەتنىڭكى، ئاخىرقى سائەتنىڭكى يەنە بىر قانچە نېمىسىدە، ئۇ چاغدا ئەمدى خەلقنى ئىدارە قىلىش، مۇشۇ ئىشنى مانا نېمە قىلىدۇ، باشلايدۇ شۇنىڭدەك. يەنە ئاخىرقى، يەنە ھېلىقى 3 سائەتنىڭكى، ئۈچ ۋاقىتتىكى ئاخىرقى، يەنە ئاخىرقى 1 سائىتىدە بۇ ئىلاھ، يەنى ياھۇ دېمەكچى. ياھۇ مۇشۇ بېلىق پادىشاھى بولغان پادىشاھنى بىللە ئوينايدۇ دەيدۇ. مۇنداق ئوينايدۇ دەپ، مانا مۇشۇنداق ئېتىقاد قىلىدۇ. يەنى بۇنىڭكى تەلمۇد دېگەن كىتابىدا مۇشۇ بار. ئىلاھ مۇشۇنداق قىلىدۇ بىزنىڭ ياھۇيىمىز دېگەندىن كېيىن، بۇنى ئوقۇغان ياھۇدىيلار بىزنىڭ ئىلاھىمىز مۇشۇنداق قىلىدىكەن دەيدۇ ئەمدى. مۇشۇنداق دەپتۇ ئېتىقاد بۇ. بۇ بىر نېمىسى ئۇ ئېتىقادى. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزى مۇشۇ ھەيكەلنى بۇزۇۋاتقاندىن كېيىن، بۇختىنەسىر پەلەستىنگە ھۇجۇم قىلىپ، شۇ يەردە باستۇرۇپ كىرىپ، ھەممىنى ۋەيران قىلىۋاتقاندىن كېيىن، مانا بۇ نېمە، بۇ تۈزۈم ھەممىسى بۇ يەردە ئۆزگىرىپ كەتكەن. سائەت ئۈچ قىسىم بۆلۈپ، ئانداق مۇنداق قىلىمىز دېگەن گەپ پۈتۈن ئۆزگىرىپ كەتكەن بۇ نىزام. دەپ، ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلاھ ئۆزىدىكى خاتا قىلغانلىقىنى، سائەتنى كۈندۈز سائەت 3كە بۆلۈپ، مانا مۇشۇنداق، مۇشۇنداق قىلغانلىقىنىڭ ئۆزىنى، بۇ يەردە نېمە قىلغان، ئۇ يەردە خاتا ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىپ، قىلغان ئىشقا پۇشمان قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان. مانا مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن كېچىنى بىر قانچە قىسىم بۆلۈپ، ئاخىرىدا شۇ كېچىنىڭكى ئەڭ ئاخىرقى بولغان ئەڭ مۇھىم ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ يەردە ئالاھىدە يىغلايدىغان، پۇشمان قىلىدىغان بىر ۋاقىت كۈچى تەيىن قىلغان. تەيىن قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ كېچە شۇ ۋاقىتتا يىغلىسا، بۇ ئىلاھنىڭكى، يەنى ياھۇنىڭكى شۇ ئىككى كۆزىدىن مانا ياشنىڭ ئۆزى دېڭىزغا نېمە قىلدى؟ شاراب، شار، شار، شار دېڭىزغا چۈشتى. چۈشكەندىكى بۇ چۈشكەن ئاۋاز، بۇ يامغۇرنىڭ ياشنىڭكى چۈشكەن ئاۋازىنىڭكى ئۆزىنىڭ مانا پۈتۈن ئەتراپتىكى نەرسىنىڭ ھەممىسى كېرەك مۇشۇنداق نېمە قىلىتتى؟ ئاڭلايتتى دەپ، مانا مۇشۇنداق نەرسىچۇ بار بۇنىڭ ئېتىقادىدا. مانا بۇنداق نەرسىچۇ بار. ئۇنىڭدىن باشقا، يەنە بۇ، بۇنىڭكى مۇقەددەس كىتابلىرى بولغان، مانا مۇشۇ تەۋرات ۋە تەلمۇدتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ كىتابلارنىڭكى ئۆزىدە ئىمام ئىبن تەيمىيە رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا دېيىشىگە ئاساسەن، ئاللا تائالا مۇشۇ توپاننى تەقدىر قىلىپ، ئاشۇ ئىنسان ھەممىنى يوق قىلىپ، ئاشتاق قىلغانلىقىنىڭكى ئۆزىگە، مانا ئىلاھ بۇ يەردە نېمە قىلغان؟ مەن ئاشۇنداق ۋەيران قىلىۋېتىپتىمەن دەپ ئۇنى پۇشمان قىلىپ يىغلاپ، يىغلاپ، ھەتتاكى يىغلاۋېرىپ، بۇنىڭكى ئىككى كۆزى مانا چاپاق بولۇپ، شۇنىڭ بىلەن كېسەل بولۇپ قالغان. كېسەل بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ زاتنىڭكى ئۆزىنى پېرىشتەنىڭ ئۆزى يوقلاپچۇ كەلگەن. مانا مۇشۇنداق دەپ نېمە قىلىدۇ بۇلار؟ ئېتىقادچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. بۇنىڭكى ئېتىقادىچۇ مانا مۇشۇ. شۇنىڭ بىلەن بىز ئەمدى بۇنىڭكى مۇشۇ ئېتىقادىغا قارىساق، ئاللا تائالانى قانداق سۈپەتلەيدۇ؟ قانداق چۈشىنىدۇ؟ يەنى بۇلار ئاللا دېمەيدۇ، ياھۇ دەيدۇ. مانا بۇلار مانا پۈتكۈل كائىناتنى ياراتتى دەپ، ئەينى زاماننىڭ ئۆزىدە بىزنىڭكى ئىلاھىمىز يا ياھۇمىز دەپ، مانا بۇنىڭكى ئېتىقادى مانا مۇشۇنداقچە چۈشىنىدۇ. بۇنداق چۈشەنگەن بىر خەلقنىڭكى ئېتىقادى مۇشۇنداق بولسا، ئۇنىڭ قىلغان ئىشى نېمە بولىدۇ؟ ھەممىمىز بۇ يەردە بىلىمىز. ئەمدى بۇنىڭكى يەنە بىر ئېتىقادى بار، يەنە بىر قانچە ئاساسىي نۇقتا قىلىپ توختىلىمىز. ھەممىنى توختالغىلى بولمايدۇ ئەمدى. بۇنىڭكى مانا قىيامەت كۈنى بولىدىغانلىقنىڭكى ئېتىقادى مەسىلىسىنىڭكى ئۆزى. بىزنىڭ دىنىي ئېتىقادىمىزنىڭكى، ئىسلام ئېتىقادىنىڭكى ئەڭ مۇھىم قاۋۇم ئاللا ۋە ئۇنىڭدىن كېيىن مانا ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە نېمە قىلغان بولسا، ئۇنى بىردىن-بىردىن ھېسابچە بېرىدىغان كۈن نېمە ئۇ؟ ھەق. ئۇنىڭدىن باشقا يەنە تۆتى بار، ھەممىسى مۇھىم. ئەمدى بۇلار مۇشۇ ئىشقا كەلگەن ۋاقتىمىزدا دېگەندەك ئۇنداقچۇ مۇھىم دەپچۇ قارىمايدۇ. مۇھىم دەپ قارىمايدۇ. يەنى قىيامەت، ئادەم ئۆلىدۇ، قىيامەت بولىدۇ، يا جەننەت ياكى دوزاخ، ھېساب ئېلىنىدۇ دېگەن گەپكە ئانچە ئەھمىيەت بەرمەيدۇ. بۇنىڭ ئېتىقادى يوق ئانچە دەيدۇ. ئۇنداق بولغان چاغدا بۇ قانداق ئېتىقاد بولىدۇ بۇلار؟ بۇنىڭكى ئېتىقادى بۇزۇلۇپ، بۇنىڭكى ئېتىقادى ماددىزمدىن ئىبارەت بولغان، يەنى روھىي دۇنيا يوق دېگەندە بىر تەرەپتىن قارىسا بار دەپ، يەنە بىر ئاخىرەت، يەنى دوزاخ يوق، تىرىلىش يوق، جەننەت، دوزاخ يوق دېگەن نېمە دېگەن گەپ بولدى بۇ؟ زىت نەرسە بولغان بولدى. يەنى مۇشۇنداق نېمىدە بولىدىغان ئېتىقادچۇ قىلىدۇ. ئەمدى بىزنىڭكى قولىمىزدا ھازىر بار دەيدۇ، يەنى ھازىرقى دەۋردە بار بولغان مۇشۇ تەۋراتنىڭكى، يەنى ئەھدى قەدىم دەيدىغان، مانا مۇشۇنىڭكى ئۆزىدە بۇ دوزاخ، جەننەت، ئۆلگەندىن كېيىن ئىنسانلار تىرىلىدۇ دەيدىغان بۇنداق ئېتىقادنىڭكى ئۆزى ناھايىتى نېمە ئۇ؟ ئاز. ئۇنداق بىر گەپچۇ، ئاساسچۇ يوق. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، مانا بىزنىڭكى مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مەزھەپتە مۇشۇ ئېتىبارەن بىر قانچە مەزھەپچۇ بۆلۈنۈپ كەتكەن. بۆلۈنۈپ كېتىپ، بۇنىڭكى ئىچىدىكى سەددۇقىيۇن دەيدىغان بىر نېمە بار، پىرقىسى بار يەھۇدىيلارنىڭكى. مانا بۇلار دەيدىكى، بۇلار ئۆلگەندىن كېيىن ئىنسانلار تىرىلمەيدۇ دەپ، ئەمدى بۇلارغا گۇناھ ئىش قىلغان، خاتا ئىش قىلغان بېرىدىغان جازانىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا. ئۇ ياخشى ئىش قىلغان مانا كىشىلەرنىڭكى مانا بۇ مۇكاپاتى مۇشۇ دۇنيادا بولىدۇ. دوزاخ، جەننەت دېگەن مۇشۇ دۇنيادا دەپ ئېتىقاد قىلىدۇ بۇلار. مانا بۇ. يەنە بىرسى پەرىسىيين دەيدىغان مانا پىرقە بار. بۇ بىر چوڭ مەزھەپكەن. بۇلار شۇنداق دەيدۇ. ما ياخشى ئىش قىلىپ، يەنى يەھۇدىي دىنىغا ئېتىقاد قىلىپ، سالىھ، ئوبدان ئادەم بولسا، يا ياخشى دەيدۇ. بۇلار ئۆلگەندىن كېيىن بۇلار مۇشۇ دۇنيادا تىرىلىدۇ. تىرىلىشى مەسىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى ئاخىر زاماندا كېلىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار قوپۇپ، مەسىھ ئەلەيھىسسالام بىللە بېرىپ، ئاندىن كېيىن بىللە تۇرۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مەسىھ ئەلەيھىسسالامنىڭكى ئىش ھەرىكەتكە ئورتاق بولۇپ، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى دىنىنى مانا بۇ يەردە بەرپا قىلىشقا، ئۇنىڭغا قارشى تۇرغان كىشىلەرنىڭ ھەممىنى يوق قىلىپ، مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭ دىنىنى باشقىدىن ئەكېلىشكە مانا ھەرىكەت قىلىدىغان كىشىلەر، ياخشى كىشىلەر مانا مۇشۇ. ئۇ جەننەت دېگەن ئۇ بىلەس يوق دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقاد قىلىدۇ. يەنى بۇنىڭكى ئېتىقادىدا ئۆلگەندىن كېيىن تىرىلىدۇ دېگەن گەپ مانا مۇشۇ دۇنيادا بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ بۇلار؟ ئېتىقادچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئېتىقادىدا مۇشۇ دۇنيادا قىلىدىغان ھەر بىر ئىشنىڭكى ھېساباتى يوق. ئۇ ھېساباتنىڭكى ئۆزىنى، دوزاخ، جەننەت ھەم يوق. تىرىلىدىغان ئىش ھەم يوق دېگەن ۋاقىت ئۆزىدە مۇشۇ ئېتىقادتىكى ئاساسى بولغان ئىنسانلار نېمە ئىش قىلىدۇ بۇ دۇنيادا؟ نېمە ئىش قىلىدۇ؟ ھەممىمىزگە مەلۇم. شۇڭا مۇشۇ ئېتىقادتىكى كىشىلەرنىڭكى ئۆزى مۇشۇ ئىشنىڭ بېشىغا چىقىۋالغانلىقى ئۈچۈن ھازىر دۇنيا قانداق ھالەتكە كەلدى؟ گويا بۇ دۇنيانىڭكى ھېچقانداق بىر ئىگىسى يوقتەك. ئۆزى نەپەسلىنىۋاتقان ھاۋا، يەۋاتقان يېمەك-ئىچمەك، پايدىلىنىۋاتقان قۇياشنىڭكى نۇرى ۋە ئۆزى مېڭىۋاتقان يەر شارى ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭ ئۈستىدىكى ئاسمان يۇلتۇزلىرى ۋە پۈتۈن نەرسىنىڭكى ھەممىسى ئۆزلۈكىدە كېلىپ قالغاندەك. بۇنىڭكى ھېچقانداق بىر ھېساباتى يوق. مۇشۇنداق بولۇپ كېتىدىغاندەك ئاشۇنداق نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئېتىقادچۇ قىلىۋاتىدۇ. مانا مۇشۇنىڭكى ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن شۇ مۇشۇنداق ھازىر دۇنيادا ياشىيالماس ھالەتكىچە كېلىپ قېلىقلىق. مانا بۇ دۇنيا جەھەننەمگىچە نېمە قىلىندى ھازىر؟ ئايلاندى. ھەم بۇ يىرتقۇچ ھايۋانلارنىڭكى مۇشۇ ئورمانلىرىغىچە ئوخشاش. مانا ئورمان، مۇشۇ چۆل جەزىرىگە ئوخشايدىغان، ياشايدىغان يەرگە ئوخشىغان ئاشۇنداق مانا نېمىگە ئوخشاپ قالدى؟ ئورمانلىقلارغا ئوخشاپ قالدى. كىمنىڭ كۈچى زور بولسا، شۇ ئۆلتۈرەمدۇ، نېمە قىلامدۇ، شۇ گېپى گەپ. ھازىر دۇنيا مۇشۇ شەكىلدىچۇ كېتىپ بارىدۇ. بۇنىڭكى نېمىسى، نېمە ئۈچۈن مۇشۇنداق بولىدۇ؟ چۈنكى ئۇلارنىڭكى ئېتىقادىدا ئۆلگەندىن كېيىن تىرىلىپ، ما دۇنيانىڭ ئىشىنىڭ ھەر بىرسىنى ھېساب بېرىمەن دېگەن ئېتىقاد يوق. بولغانلىقى ئۈچۈن پۈتۈن راھەت، پۈتۈن مەنپەئەت، پۈتۈن ھۇزۇر-ھالاۋەت، شېرىن ۋە ياخشىلىق ۋە ئوبدانلىق مۇشۇ ھاياتتا دەيدۇ. مۇشۇ ھاياتتا دېگەندىكى بۇنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن پۈتۈن ۋاسىتىلەرنىڭكى ھەممىنى شۇ قوللىنىدۇ. قوللىنىۋاتىدۇ، ھازىر قىلىۋاتىدۇ. ئەمدى يوق دېمەكچى ئەمەس. بۇ بىر قانچە مەزھەپ بۆلۈنگەندىكى شۇنداق بولسىمۇ، بۇلارنىڭكى ئەمدى ئاز قىسىم بولغاندىكىن، يەنە بەزىلەر شۇنىڭغا قاراپ ئاشۇنداق ئىككى مەزھەپ بۆلۈنسىمۇ، يەنە بەزى قىسىملىرى يەنە بۇ دوزاخ جەننەت بار دەپ، جەننەت دوزاخنىڭكى رەسمىي بولۇش شەكلىدە يۈزى تولۇق شۇ ئىشەنمەيدۇ. نېمە؟ ئېتىقاد قىلمايدۇ. ئېتىقاد قىلماي كەمتۈك. قانداق قىلىدۇ؟ ئۇنىڭكى ئېتىقادى گويا جەننەتنىڭ ئۆزى پەقەت يەھۇدىيغا قىلىپ قويغاندەك، دوزاخنىڭكى ئۆزى يەھۇدىيدىن باشقا ھەممىسى شۇ ئادەم كىرىدۇ دەپ، شۇ ئادەملەرنىڭكى كىرىدىغان پەقەت شۇنىڭ جايى، يەھۇدىي كىرمەيدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ بۇلار؟ ئېتىقاد قىلىدۇ. ئېتىقاد قىلغانلىقى ئۈچۈن نېمە دەيدۇ ئۇلار؟ وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى. ئۇلار دەيدىكى، جەننەتكە پەقەت يەھۇدىي يا ناسارا بولغانلا كىرىدۇ، باشقىلارچۇ كىرمەيدۇ دەيدۇ. يەنە بىر ئايەتتە يەنە يەھۇدىيلار نېمە دەيدۇ؟ وقالوا لن تمسنا النار إلا أياما معدودات. إلا أياما معدودة. يەھۇدىيلار شۇنداق دەيدىكى، بىزنى پەقەت دوزاخقا بىر قانچە كۈن نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ. يەنى بىر قانچە كۈن دوزاخ بىز كىرىمىز. بىر قانچە كۈن، ئۇ كۈن قاۋۇ. يەنى مۇسا مانا 70 ئادەمنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ ئاللانىڭ دەرگاھىغا ئېلىپ كەتكەن 40 كۈنتى. شۇ كۈندە بىز ئېزىپ كەتكەنتۇق، شۇ 40 كۈن تۇرىمىز دوزاخنىڭ ئىچىدە. ئۇنىڭدىن باشقا ۋاقىتتا بىز تۇرماي ئۇ يەردىچۇ يېنىپچۇ چىقىمىز دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان دەپ ئېتىقادچۇ قىلىدۇ. يەنى ئېتىقاد قىلغان مۇشۇنداق ئېتىقاد قىلىدۇ ئەمدى بۇلار. ئاندىن كېيىن بىز چىقىمىز دەپ، گويا بۇ دوزاخ جەننەتنىڭ ئۆزى ئۈچۈن، ئۆزىنىڭ مۈلكىدەك، مانا بۇلار ئۈچۈن خىزمەت قىلدۇرۇپ بەرگەن، قىلىپ بېرىدىغاندەك، مانا مۇشۇنداق نېمىدە بۇلار ئېتىقادتا. بۇنىڭ ئېتىقادى مانا مۇشۇ ئەمدى. ئەمدى يەنە بەزى بىر رىۋايەتلەر بار. مۇشۇ بىر مۇھەددىس ئالىملارنىڭكى، بىر مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە. بۇ ئادەمنىڭكى دېيىشىچە، مېنىڭكى بىزنىڭ يېنىمىزدا بىر ئادەم رىۋايەت قىلىدۇ. بىر يېنىمىزدا شۇنىڭ بىلەن بىر يەھۇدىي بار دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېلىشىنىڭكى ئالدىدىكى. پەيغەمبەر كېلىشىنىڭكى ئالدىدىكى ۋەقەكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز يەھۇدىيلار داۋاملىق ئارىلىشىپ ئۆتكەندىن كېيىن، بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى بۈگۈن بىزنى قورقۇتۇپ، مانا دوزاخ بار، جەننەت بار، ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن جەزمەن تىرىلىپ، دۇنيادا قالغان، بىز مۇشۇنداق ئىشتىن ھېساب بېرىدىغان كۈن بار، خەپ، سەن نېمە قىلغان، شۇ چاغدا ھېساب بېرىسەن، دەپ ئاشۇنداق قىلىدىكەن. قاندىكى شۇ چاغدىكى ئەرەبلەرنىڭ ئۆزى، نېمە دەيسەن؟ بىر ئادەم ئۆلۈپ كەتكەن. ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن مانا گۆشى ھەممىسى توپۇپ كەتكەن. ئۇسقىنىمۇ قالمىغان. ھېچقانداق بىر نەرسە قالماي، توپىغا ئايلىنىپ، چىرىپ، ئاشۇنداق بولۇپ كەتسە، يەنە قايتىدىن، يەنە باشقىدىن تىرىلىدەمسەن؟ سەن مۇشۇ گەپكە ئىشىنەمسەن سەن؟ دەپ سورايدىكەن. سورىغاندىن كېيىن ئۇ ئادەم قورقۇپ، ۋاي راست، بۇنىڭدا ھېچقانداق شۇ شەك يوق. ئۇ يەردىكى دوزاخ مانداق، ئەگەر ما دۇنيانىڭكى مەن ئاش دوزاخ كىرمەكچى بولۇپ قالسام، مۇشۇ دۇنيادا بىر تونۇردەك بىر نەرسىنى قىلساڭلار، مەن شۇنىڭدىن مۇشۇ دۇنيادىكى ئازابنى مەن ئاشۇ دۇنياغا كىرگەن ئازابنى مۇشۇ دۇنيادا تۈگىتىۋېتىپ، مەن مۇشۇنداق قىلسام، مەن بۇنى خالايتتىم. ئۇ دۇنياغا بولغان ئازاب، دوزاخنىڭ ئازابى بەك قاتتىق دەيدىكەن. دەپ ئاندىن كېيىن بۇ ئادەم دەيدىكەنكى، مۇشۇ ھېلىقى سەلەمە دەپ بىر ساھابە بار. مۇشۇ سەلەمە دېگەن شۇ ساھابىنىڭكى رىۋايىتىدە، مانا سەلەمە ئىبن سالامە دەيدىغان بىر ساھابە باركەن. شۇ ئادەمگە دەيدىكەنكى بۇ ئادەم، مەن مۇشۇ بالانىڭكى ئۆزى بەلكىم ھايات كۆچۈشى مۇمكىن، مۇشۇ بالىنىڭكى ئۆلگۈچىلىك ئارىلىقتا چىقىپ قالىدۇ پەيغەمبەر. بۇ پەيغەمبەر چىقسا، مانا مۇشۇنداق نەدىن چىقىدۇ دېسە، مەككىدىن چىقىدۇ دەيدىكەن. چىققاندا ۋاقىت بىزنىڭ تەرىپىمىز تۇرىدۇ. بىزنىڭ تەرىپىمىز تۇرغاندىن كېيىن بىز ئاندىن كېيىن ھەرقايسىڭ بىز بولسا بوزەك ئېيتقاندەك، بىز ئانداق قىلىمىز، سېنى مۇنداق قىلىۋاتىمىز دەيدىكەن. دېگەندىكىن راست دېگەندەك بىر مەزگىلدىن كېيىن، ھو، مەككىدىن پەيغەمبەر چىقىپتۇ دېگەن گەپنى بۇ سەلىمەت سالامە دېگەن ئادەم ئاڭلايدىكەن-دە ئەمدى. ئاڭلىغاندىن كېيىن ئۇ ياھۇدىي قېچىپ، ھەي، سەن مۇشۇنداق دەۋاتىتىڭ، سەن بۇنىڭغا نېمە ئۈچۈن ئىمان ئېيتمايسەن دېسە، ياق، بىزنىڭ دېگىنىمىزدەك بولمىدى ئەمەسمۇ دەپ ئاشۇنداق دەيدىكەن. شۇنىڭ بىلەن مەن ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇ سەلىمەت ئىبنى سالامە دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمانچۇ بولىدىكەن. يەنى مەن مۇشۇنداق ئېتىقاد قىلغانلىرىمۇ بار، ئەمما ئۆزىنىڭكى خاھىشىغا بولمىغانلىقى ئۈچۈن، ئۆزى كۆڭلىدىكىدەك بولمىغانلىقى ئۈچۈن مەن بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇلار بۇنىڭ ئۈچۈن ئىنكارچۇ قىلىۋاتىدۇ. مەن بۇنىڭكى ئېتىقادى مانا مۇشۇ. ئەمدى يەنە بىر ئېتىقاد بار، ئۈچىنچى، مانا ئاساس، چوڭ ئېتىقادنىڭ بىرسى. بۇنىڭكى ئېتىقادىدا مانا يەھۇدىيدىن باشقا بولغان ھەر قانداق مىللەتنىڭكى قېنى، مېلى، پۇلى، ئابرۇيى ھالال دەيدۇ يەھۇدىيغا. ئەمما يەھۇدىينىڭكى، يەھۇدىيلار ئارىسىدا بىر-بىرسىنى ئۇرۇش، بىر-بىرسىنى تىللاش، بىر-بىرسىنىڭكى ئۆزىنىڭ مېلىنى ئوغرىلاش، ئۆلتۈرۈش بۇ ھارام. ئەمما يەھۇدىي بولغان كىشى باشقا ئادەمنى ئۆلتۈرەمسەن، مېلىنى ئالامسەن، بۇلامسەن، قانداق قىلساڭ بۇ ھالال دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئېتىقادچۇ قىلىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا يەھۇدىيلارنىڭكى ئېتىقادىدا پۈتكۈل دۇنيادىكى ئىنسانلارنى ئىككى قىسىم بۆلىدۇ. بىرسى يەھۇدىي، يەنە بىرسى ئۇممىيين دەيدۇ، ئەمدى جۇۋايىم دەپ ئاتايدىكەن. يەنى ئۇممىيين دەپ ئاتايدۇ، قۇرئانى كەرىمدە بار، يەنى ئۇممىي دەپ ئاتىلىدىغان. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى تىلى بويىچە جۇۋايىم دەيدۇ. بىز ئەمدى جۇۋايمەك دەيتتۇق يا، ئەمدى يەھۇدىينىڭكى ئۆزىدىن غەيرىي بولغان مىللەتنى تىللىغاندىن كېيىن گېپى ئىكەن، بۇ قەيەردە كىرىپ قالدى بىزگە ۋاي جۇمايمەك دەيدىغان ئىشلار نېمە بار، بۇ يەردە كىرگەن گەپكەن. ئەمدى شۇنىڭ بىلەن بۇلار يەھۇدىي مىللىتى ئۇممىي، يەنى ئۇممىي، يەنى ئۇممۇن، يەنى دەيدۇ. مانا ئۇممىيغا مەنسۇپ بولغان، يەنى نېمىلەر؟ نادانلار. ھېچنېمىنى ئاپىدىن تولىمۇ مەنسۇپ بولغان كىشىلەر بۇلار. ھايۋان دېمەكچى. ئېشەك دېمەكچى، بۇ تۆۋەندە دېيىلىدۇ. مانا مۇشۇ ئىككىگە بۆلۈنىدۇ بۇ ئىنسانلار دەپ، ئاندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. ئېتىقاد قىلىدۇ، بۇ ئېتىقاد راست. بۇ توغرىلىق ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيلا. مانا بۇلارنىڭكى مۇشۇنداق بولۇشى نېمىشقا؟ چۈنكى ئۇلار دەيدىكى، بىزنىڭكى ئۈستىمىزگە ئۇممىيلارنىڭكى، يەنى يەھۇدىي بولمىغان مىللەتلەرنىڭكى بىزنىڭ ئۈستىمىزدە ئۇنداق قىل، مۇنداق قىل دەپ ئىدارە قىلىپ، باشقۇرۇپ، ئۇنداق قىلىپ ھېچقانداق ھوقۇقى يوق. ئۇنىڭ كۈچىمۇ يوق، ھېچقانداق بىر ئىشى يوق دەيدۇ. مۇشۇ دېگەنلىكى ئۈچۈن شۇڭا بۇ يەھۇدىيلار مۇشۇ ئۆزىدىن غەيرىي بولغان مىللەتلەرنىڭ ئىچىدىن، بولۇپمۇ كەنئان. كەنئان دەپ ئەرەبلەرنىڭكى ئەسلى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كەنئان ھەم ئەدنان ھەم قەھتان دەپ ئۈچ چوڭ قەبىلىگە شۇ چاغنىڭ ئۆزى بۆلۈنەتتى. مۇشۇ پەلەستىندىكى ئەتراپىدىكى ھازىرقى، مەسىلەن، سۈرىيە، ئۇردۇن، لىۋان، پەلەستىن، ھازىر ئىسرائىل بار. مۇشۇ يەردە ياشاۋاتقان ئەسلى يەرلىك خەلقنى ئۇنى كەنئان دەيدۇ. مانا بۇلار دەيدۇكى، كەنئاننىڭكى ئۆزى، كەنئانلارنىڭ بىزنىڭكى ئۈستىمىزدە بۇنداق بىر ھوقۇق، تېخىمۇ بۇنىڭ ھوقۇق ھەققى يوق دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇلار ئېتىقادچۇ قىلىدۇ. باشقا كىشىلەر مۇشۇنداق دەيدۇ. مانا مۇشۇنداق دەپ ئېتىقاد قىلىپ، بۇلار ئىنسانلارنى ئىككىگە بۆلىدۇ. بۇنىڭ ئېتىقادى شۇ، دىنىي ئېتىقادى. دىنىي ئېتىقاد شۇنداق بولغان، قالغان ئادەم سەت كۆرۈپ، پەس كۆرۈپ، مانا مۇشۇنداق ھاقارەتلەپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق شۇ ئىشنى شۇ قىلىدۇ. بۇ ھالال دەيدۇ، دىندا خاتا ئەمەس، گۇناھ ئەمەس، تېخى ساۋاب دەيدىغان گەپ تېخى. مۇنداق ئەمدى. ئەمدى ئاللا تائالا بىزگە مۇشۇنداق ئۇقتۇردى، بۇنىڭ ئېتىقادى، مانا بۇ تەرەپتىن ئۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى تەۋرات دېگەن مۇقەددەس ئىككىنچى دەرىجىدە تۇرغان كىتابى بار، ئەنە. بۇنىڭكى كىتابىدا شۇنداق دەپ بار دەيدۇ. تەۋرات، نېمە، تەلمۇد دېگەن كىتابىدا. يەنى ئۇمەمىي، يەنى ئۇممىي، يەنى ئەرەب، يەنى شۇ يەھۇدىي بولمىغان مىللەتلەرنىڭ ئۆزى، يەنى بولۇپمۇ كەنئان، بۇلار نېمىلەر؟ ئۇلار ئېشەكلەر دەيدۇ. ھەمىر. ئېشەكلەر بولۇپ، ئاللا تائالا بۇلارنى بىزنىڭكى مىنىشىمىز ئۈچۈن ياراتقان بۇنى دەيدۇ. ماۋۇ يەھۇدىي مىللىتى پىيادە مۇنداق مېڭىپ قالمىسۇن. مۇنداق ئېشەك تۆپىگە مىنىپ، بىر يەرگە ماڭسا شۇنداق مىنىپ، مۇشۇنداق ئېشەكنىڭ ئورنىدا ئىشلىتىپ، مۇشۇنداق مىنىپ، مۇشۇنداق راھەتلەنسۇن دەپ ياراتقان دەپ مۇشۇ تەلمۇد دېگەن كىتابىدا مۇشۇنداق دەپ بار. تەلمۇد دېگەن كىتابىدا مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇنى بالىلىرىغا ئوقۇتۇۋەرسە قانداق ئادەم بولىدۇ ئۇلار؟ مانا بۇ. ئەمدى يەنە دەيدۇ، بۇ ئېشەكلەرنىڭكى ئۆزى، ئاللا مۇشۇنى بىزگە ئېشەك قىلىپ ياراتىپ بەرگەندىن كېيىن، بۇ ئېشەك بىرسى ئۆلسە، يەنە بىرسى داۋاملىق بولىدۇ. بىز ئۇ ئۆلگەندىن كېيىن ئۇنىڭ ئورنىغا يەنە بىرىنى، يەنە بىرى ئورنىغا مۇشۇنداق مىنىپ شۇ كېتىۋېرىمىز بىز. مانا بۇنىڭ ئۈچۈن ياراتقان دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا شۇ ئېتىقادچى قىلىدۇ. ئەمدى بۇلىنىڭكى مۇشۇ ئېتىقادىنى بىز ئويلىساق، تەپەككۇر قىلىپ باقىلى ئالدىرىماي. دۇنيادا بولغان بۇزۇقچىلىق، دۇنيادا بولغان شۇنداق ۋەيرانچىلىق، مۇشۇنداق خانىۋەيران بولۇشنىڭكى ئاساس سەۋەب نەدىن كېلىدىكەن؟ مۇشۇ ئېتىقادتىن كېلىدۇ. مۇشۇ ئېتىقادتىن كېلىپ، مۇشۇنداق ئاچارچىلىق، مۇشۇنداق ئۆلتۈرۈش، مۇشۇنداق ۋەيران قىلىشنىڭكى ئاساس مەنبەيى مانا مۇشۇ يەردىن چوق كېلىدۇ. شۇڭا ئاللا تائالا بۇلار توغرۇلۇق دەيدىكى قۇرئانى كەرىمدە، «ويسعون في الأرض فسادا.» مانا بۇلار يەر شارىدا بۇزۇق ئىشنى قىلىشقا داۋاملىشىدۇ. داۋاملىق بۇزۇقچۇ ئىش قىلىدۇ. مانا دۇنيانىڭ ئۆزىدە ئۇ يەر بۇ يەردە ئۇرۇش بولىدۇ دەيمىز، ۋاي ئانداق دەيمىز. بۇنىڭكى ئارقا تەرىپىدە يەنە جەزمەن يەھۇدىي بار. چۈنكى ئاللا تائالا بۇنىڭكى بۇزۇق ئىشنى يەنە دەپ بېرىپ، بۇلار ھەر قانداق ۋاقىتتا ئوت، مانا مۇشۇ ئۇرۇشنىڭ ئوتىنى ياندۇرىدۇ. ئۇرۇش قىلىڭلار، ۋاي بولماپتۇ دەپ. شۇنداق قىلغانچە ئاللا تائالا بۇلارنىڭكى ئۇرۇش قىلىشتىن ئىبارەت بولغان بۇ مەقسىتىنى بىتچىت قىلىدۇ. ئۇنى ۋەيرانچۇ قىلىدۇ. ئەمەلگە ئاشۇرمايدۇ دېگەن نېمىسى بار، ئايەتچۇ بار. مانا مۇشۇ يەردە بولغان ئۇرۇش، ئۇ يەردە بولۇۋاتقان ئۇرۇش، بۇ يەردە بولۇۋاتقان ئۇرۇشتىكى ئاساسىي تېگىگە رەسمىي سالماقلىق بىلەن ئالدىرىماي، تەئەسسۇبىيەت ئەمەس، مانا ئىنساپلىق بىلەن ئويلانساق، جەزمەن بۇنىڭكى تېگىدە مۇشۇنىڭ ئىچى چىقىدۇ. بۇ گەپنى مۇنداق بىر ئىككى ئېغىز بىلەن گەپ تۈگەتكىلى بولمايدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ ئىش، مۇشۇنداق ئېتىقاد بولغانلىقى ئۈچۈن دۇنيادىكى پۈتۈن بۇزۇقچىلىق، مەيلى سىياسىي، ئىقتىسادىي، مانا بۇ بولسۇن ياكى ھەر قانداق ئىشلار بولسۇن، بۇنىڭكى تەھتىدە بۇنىڭ قولىچۇ بار. مانا بۇنىڭ قولىدا ئاساسىي نېمە؟ تەشۋىقات مەركەزى، ئاپپاراتلار ھەممىسى ئاساسىي دېگەندەك، مانا بۇنىڭكى نېمىسىدە، قولىدا. ھەر قانداق سېرىق تەي، سېرىق فىلىمنىڭكى ھەممىسى بۇنىڭ قولىدا. مانا ھەممە ئىش، مەيلى پۈتۈن ئىشنىڭكى ئاساس مەركىزى، پاھىشۋازلىق ۋە ئۇنىڭدىن باشقا ئويۇن تاماشا، ئۇ كۆڭۈل ئېچىش سالون، بۇ سالون، ئۇ بۇ پىلان دەيلى. ھەر خىل ئىسىم بىلەن قويغان نەرسىنىڭكى ئاساسىي تېگىدە مانا بۇلىچۇ چىقىدۇ. چۈنكى بۇلار ئانى قىلىشتا ھېچقانداق ۋىجدان ئازاب ھەرگىز تارتمايدۇ. بۇنىڭ دىنىي ۋىجدانمۇ يوق. دىندىن توغرا دېگەندىن كېيىن ۋىجدانمۇ دىندىن كېلىدۇ. ئۇ ئانى باشقا ئادەملەرنى ئېزىپ، ئاشۇنداق، ئاشۇ ۋەيران قىلىپ، شەھۋەتكە ئاشۇنداق چۈشكۈن قىلىپ، ئاشۇنداق شەھۋەتپەرەس، ئاشۇنداق ئېشەكتەك، ئاشۇنداق بىر-بىرسىنى تۇتىدىغان فىلىملارنى، كىنونى ئىشلەپ بېرىپ، ئاشۇنداق قىلسا، بۇ ئىنسان مۇشۇنداق ۋەيران بولۇپ كەتسە، مەن مۇشۇ ئادەمنى قاراپ، بىرەر بىر ۋىجدانلىق ئادەم ۋىجدانى قاينىمامدا؟ قاينايدۇ. لېكىن بۇنىڭكى ئېتىقادى دىنىي ئېتىقاد بولغاندىن كېيىن، بىز ئۇنى بۇزساق، ئۇنى ئېشەك قىلىپ تۆۋەن قارىغاندىن كېيىن، بۇنى قانداق قىلساق مەيلى دېگەن بولغاندىن كېيىن، بۇ ئېتىقاد بىلەن ئاندىن كېيىن بۇزۇقچىلىق ئىشنى بۇ ئاقىدىپ راھەت، ۋىجدانى راھەت ھالەتتە مانا بۇنداقچۇ قىلىدۇ. تېخى بۇنىڭكى تېخى بۇنداق بىر بۇزۇقچىلىق ئىش قىلىشقا، بۇنداق بىر ئەسكىلىك قىلىشقا تېخى بۇنىڭدا توختاپ قالماي، بۇنىڭكى بىر قانچە بايراملىرى بار. مۇشۇ ئاللا تائالا يەھۇدىيلارنىڭكى ئۆزىنى مىسىردىن قۇتقۇزۇپ چىققان. ئۇنىڭدىن باشقا مۇشۇ پارسلار بۇزۇپ، ھېلىقى باستۇرۇپ كەلگەن ۋاقىتتا ئۆزىنىڭكى قەتلىئامدىن قۇتۇلۇپ قالغان دېگەن كۈنلەرنى مانا، نېمە قىلىپ بايرام قىلىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا بالىلىرى، مۇشۇ ئوغۇل بالىلىرىنى خەتمە قىلغان ۋاقىتتا خەتمە بايرىمى دەيدىغان ئاشۇنداق بىر بايراملار بار. شۇ بايرامنىڭ ئۆزىدە تېخى كەپ قالماي بۇلار قانداق قىلىدۇ دېسە، مۇسۇلمان بولمىغان بالىلارنىڭكى، يەنى يەھۇدىي بولمىغان، بولۇپمۇ يەھۇدىي بولمىغان بالىلارنىڭكى، ئاشۇ كىچىك بالىلارنى تېخى ياش بولسا ياخشى دەيدۇ. شۇلارنى ئەكىپ ئۆلتۈرۈپ، دېگەن ئۆلتۈرۈش شەكلى ئاجايىپ ئېچىنىشلىق. بۇلىغا ئاش يىڭنىنى ئەكىپ قويۇپ، ئاش بىردىن، بىردىن تىقىپ، ئاش تامغان قاننى ئالدىرماي، قاننى تامىتىپ، بىر قاچا قوشۇپ، ياكى بولمايدۇ دەيدۇ، ئاش سىرقىپ، ياكى بولمايدۇ، قويدەك كېسىپ. مانا ياكى بولمايدۇ دەيدۇ، كىچىككىنە بىر بوغۇزلاپ قويۇپ، بىر تومۇرنى مۇنداق قىلىپ قويۇپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇنىڭدىن چىققان قاننى ئالسا، قاننى يىغىپ ئاندىن كېيىن، تېخى بۇنىڭكى ئىچىدە ئۇنداق قۇربانلىق قىلغان بالىنىڭ ئۆزى بولۇپمۇ ياش بولسا، ناھايىتى چىرايلىق بولسا ياخشى دەيدۇ. بولۇپمۇ ئۇنىڭ ئىچىدە كەنئان دېگەن يەرلىك پەلەستىنلىك بولسا تېخىمۇ ياخشى دەپ ئېتىقادى بار. مانا مۇشۇنداق بالىلارنى ئەچىپ قاننى ئەكىرىپ ئاندىن كېيىن شۇ بايرامنىڭ كۈنىدە مانا ئاشۇ چوڭ پوپلىرىنىڭ قېشىغا ئەكىپ بېرىدىغان گەپ. ئەكىپ بەرگەندىن كېيىن بۇ ئاندىن كېيىن، ۋاي، مۇشۇنى ئەكەلدۇق، مانا مۇشۇنى قىلسىلا دەپ، بۇلار ئاندىن كېيىن قانداق قىلىپ قانغا، يەنى ئۇننى ئارىلاشتۇرۇپ، خىمىيە قىلىپ، ئاندىن كېيىن شۇ بايرامدا ئاپىرىپ يېمەك قىلىپ يەيدىغان گەپ. بۇ نېمە ئەمەس، بۇ يالغان ئەمەس، بۇ سەپسەتە ئەمەس. بۇ تارىختا بولغان، ئەمەلىيەتتە بولغان گەپ. مانا بۇ توغرىلىق بىر قانچە ئادەملەر كىتاب يازدى. ھەم فىلىملاردىمۇ، تېلېۋىزورلاردىمۇ كۆرۈۋاتىمىز مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى. بۇنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇ بىزدىكى ھازىر دۇنيا ئېچىلىپ كەتكەندىن كېيىن ھازىر مەخپىيگە دىققەت قىلسىمۇ، لېكىن بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە كىتابلاردا ناھايىتى جىق بۇ بار، بۇ ئەھۋال. مانا بىزدە كىچىك چاغلاردا بۇ مۇھەممەد دېگەن بالىنى تۇتۇۋالسا، يا شۇ ئىزدەپ يۈرۈپ، ئاشتاق ئېلىپ قېچىپ يۈرۈپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قېنى ئىچىدۇ دەپ ئاڭلايتتۇق. بۇ گەپنىڭكى ئۆزى بىزنىڭكى ئەرەب كىتابلاردا ۋە ئۇنىڭدىن باشقا غەربنىڭكى مەشھۇر يازغۇچىلارنىڭ ئۆزى بۇ ۋەقەنى ئەمەلىيەتتە شۇنداق يازغان. شۇنداق ھېكايە كىتابلىرى بار. ھەم ئەمەلىيەتتىمۇ شۇنداق ئىشلار ھازىرچۇ بار. نەچچە قېتىم مۇشۇ بىر قايسى دۆلەتتە بۇنىچۇ تۇتۇپ بېسىۋالغان، بۇنى ئۇقۇپ قالغان. مۇشۇنداق قىلغان، مۇشۇ ئىشلارنىچۇ مۇشۇنداق قىلىدۇ. مۇشۇ ھازىرقى ئادەملەرنىڭكى مۇشۇنداق ھازىر بەزى نېمىلەرنى چىقىۋاتىدۇ. قالاپ تۇرۇپ بىر-بىرسى قېنىنى ئىچىدىغان، مەن جادىلىشىپ، جىنلىشىپ، ئاشۇنداق ئادەم ئوخشىمايدىغان ئاشۇنداق بىر نەرسە ياساپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنى قانداق قىلىدۇ؟ بىر-بىرسى قېنىنى ئىچىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان، ھەر خىل نەرسە قىلىۋاتقان، بۇ باشقا يەردە كەلمەيدۇ. چۈنكى بۇنىڭكى ئېتىقاد قىلىۋاتقان تەۋرات ۋە تەلمۇدتىن ئىبارەت بولغان ۋە ئەسفارۇل خەبىيە دەۋاتقان مانا مۇشۇ كىتابلارنىڭكى ئاساسىي بۇ يەردە نېمىنى ھېكايە قىلىدۇ دېسە، ئۆزىنىڭكى تارىختىن بۇيان ئۆتكەن، شۇ ھېلىقى مۇقەددەس دەپ سانىغان ئابا دەپ دەيدۇ، ئىبراھىم ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى پەيغەمبەرمۇ دېمەيدۇ، ئابا دەيدۇ، ئاپۇن، يەنى ئاتا. مانا مۇشۇلارنىڭكى دەۋرىدە، ئۇلاردىن كېيىنكى دەۋردىكى ھەر مەشھۇر قوماندانلارنىڭكى ئۆزىنى قانداق قىلىپ قوماندان بولغان، قانداق قىلىپ باتۇر بولغان، قانداق ئۇرۇشنى يەڭگەن دېگەندەك ھەر خىل ئەپسانىۋى، ئۇنىڭكى ھېچقانداق ماھىيىتى يوق، ئاشۇنداق ھېكايىلەر تولۇقلۇق ئەمدى. شۇڭا بىزنىڭكى شۇ ۋەتىنىمىزنىڭ ئۆزى دۇنيا مانا ئەدەبىياتى دېگەن بىر مۇنچە تەرجىمە قىلىنىپ كىرىپ كەتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھەر خىل يەھۇدىيغا مەنسۇپ بولغان، ئاي ئانداق قىپتىمىش، مانا مانداق ۋەيران قىپتىمىش، ما قوماندان مانداق قىپتىمىش، ئان ئانداق قىپتىمىش، مانداق دېگەن ھېكايىنى ئوقۇغان بولۇشىمىز مۇمكىن. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە ئۇلار؟ تولۇق، تولغان. ئانداق بولغاندىكىن بۇنداق نەرسىنىڭكى ئۆزى جەزمەن ھازىرمۇ بار. بۇ دىنىي ئېتىقاد بۇ. دىنىي ئېتىقاد، مۇشۇنداق قىلمىساڭ بولمايدۇ. مۇشۇنداق قىلساڭ ئاندىن كېيىن توغرا قىلغان بولىسەن دەيدۇ بۇ دىنىي ئېتىقادىدا. ئانداق بولغاندىكىن بۇنىڭ ئېتىقادى مانا مۇشۇنداق بولغاندىكىن مۇشۇ دۇنيادا بۇزۇقچىلىق ئىشنىڭكى ئاساس بىلەن مانا بۇنداق ئەۋج ئېلىپ كېتىشنىڭ سەۋەبىچى مانا مۇشۇ. ئىنشاللا بۇنىڭدىكى دەرسىمىزنىڭكى ئۆزىدە بۇ يەھۇدىيغا مەنسۇپ بولغان خەلقئارا تەشكىلات ۋە سىستېم، يەنى نېمىلەر بار، يەنى گۇرۇپپىلار بار، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ھازىر ھەم بۇنىڭ ئۈستىدە توختالمايمىز. ئەمدى بۇنىڭكى دىنىي ئېتىقادى مانا مۇشۇ. مۇشۇنىڭغا ئېتىقاد قىلىدۇ. ئەمدى بۇنىڭكى شەرىئىتى نېمە؟ شەرىئەت. يەنى كۈندىلىك ئىجرا قىلىدىغان. يەنى ناماز، زاكات، ھەج، ئۆمرە دېگەندەك مۇشۇنداق بۇنىڭمۇ ئىبادىتى بار. بۇ قانداق قىلىدۇ بۇ؟ ئەھكام مەسىلىسىدە شەرىئەت قانداق بولىدۇ دېسە، بۇنىڭكى شەرىئىتى مانا دېگەندەك تەۋرات، ئىنجىل، تەۋرات، تەلمۇدنىڭ ئۆزىدە مانا بۇنىڭكى ھاياتىدا لازىم بولغان پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى قالدۇرماي، ھەممىسى تەپسىلىي دېيىلگەن. ھەممىسىچۇ بار بۇنىڭ ئىچىدە. شۇ بۇنىڭ ئىچىدە ھەر خۇراپىي، ھەر ئەقىل ياتمايدىغان ئاشۇنداق نەرسە بولغانلىقى ئۈچۈن شۇ ئۆزىنىڭكى يەھۇدىي ساقلاپچۇ كەلگەن. بۇ بالا-بالىلىرىغا ئۆگىتىپ ئاشۇنداق قىلغانلىقى ئۈچۈن. ئەمدى بۇنىڭكى شەرىئىتى، مۇنى مۇشۇنداق شەرىئىتى بار. بۇنىڭكى يەنە شەرىئىتى يەنە شۇ ئېتىقادقا ئاساسەن نېمە قىلىدۇ؟ ئۇ يەرگە ئېتىقادقا ئاساسەن ئۇ يەر بەكىتىلىدۇ. يەنى ئىنسانلارنى ئىككى تائىپىگە، ئىككى قىسىمغا بۆلۈپ، بىرسى يەھۇدىي، يەنە بىرسى يەھۇدىيدىن باشقا بولغان ئۇممىيلار. ئۇممىيلار دەپ. بۇنىڭغا ئاساسەن قىلىدۇ. يەنى يەھۇدىي مىللىتىگە قىلغان جىنايەتنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇ يەرگە قىلساڭ، ئۇ يەرگە نېمە بولدى؟ جىنايەت بولدى دېسە، قالغان مىللەت قىلساڭ جىنايەت بولمايدۇ دەيدۇ. مانا مۇشۇنداق نېمىسىدە ئېتىقادى شۇ، مانا بۇ. بولۇپمۇ، مانا بولۇپمۇ، مانا يەرلىك، مانا نېمىلەر بار، پەرەزچىلىك بار، كەنئان دەيدۇ. مانا بۇلارغا قارىتا ئالاھىدە پەرقچۇ قىلىدۇ. مانا ئۇلار دەيدىكى، سەن يەھۇدىي تۇرۇپ، يەھۇدىي مىللىتى بىلەن رىبا قىلساڭ قەتئىي بولمايدۇ، ھارام دەيدۇ. ئەمما يەھۇدىي يەھۇدىي بىلەن سەن باشقا بىر مىللەت، يەھۇدىي بولمىغان باشقا بىر كىشى، بولۇپمۇ كەنئان، مانا يەرلىك پەلەستىنلىك بولۇپ قالسا، سەن ئۇنى بىلەن قانچىلىك مانا نېمە قىلساڭ، رىبا قىلساڭ، ئۇ ھالال. سەن ئۇنى رىبا قىلىپ ئالامسەن، ئوغرىلاپ ئالامسەن، ئۇرۇپ ئالامسەن، ئېلىۋالساڭ، سېنىڭكى ئۇ نېمە؟ ھەققىڭ. ئاللا ساڭا يارىتىپ بەرگەن ئۇنى دەيدۇ. بۇنى ئېلىۋالدى دەيدۇ. شۇڭا ھازىر پەلەستىندە بولۇۋاتقان ئاشۇ ئۇرۇش تالاش، قالاپ تۇرۇپ خەقنىڭ ئۆيىنى ئاشۇ ئۆرۈپ، ئاشۇ يەردە سولاپ تولۇم تۇرمىغان، مانا ئاشۇنداق قانلىق ئىشنىڭكى ئۆزى، ھەم ئۇلارنى سۈرگۈن قىلىپ تۇرۇۋاتقان، نەچچە مىڭ يىلدىن ياقى تۇرۇۋاتقان بوۋىسىنىڭ ئۆيىدىن سۈرگۈن قىلىپ، ئۇنى چىقىپ، ئۇ يەھۇدىيغا كىرىپ، ئۇ يەردە يېتىۋېلىشنىڭكى ئۆزىچۇ مانا مۇشۇ يەردىن كېلىدۇ. ئۇ قاراپ تۇرۇپ بىر ئادەم بىر ئادەمنىڭ ئۆيىگە كىرىپ يېتىۋېلىش ۋىجدان قاينىمامدۇ؟ قاينايدۇ. ئۇنىڭكى ۋىجدانى، مەن دىنىي ئېتىقادقا كەلگەندىكى ۋىجدان قىلماي، مەن ئۆزەمنىڭ مۈلكىنى ئاستىغا مەن ئەكەلدىم. مەن ئۆزەمنىڭ مۈلكىنى ياندۇرۇۋالدىم دەيدۇ بۇلار. شۇڭا بولۇۋاتقان نېمە بۇ؟ ناھەقچىلىك. شۇڭا چوت تۈگىمەيدۇ. شۇڭا مانا مۇشۇ ئېتىقادقا ئالغان ئۈچۈن بۇلارنىڭكى شەرىئىتىمۇ مۇشۇ ئېتىقادنىڭكى ئۈستىگىچۇ تۈزەلگەن. تۈزەلگەن. تۈزۈلۈپ ئەنە رىبا ئىشنىڭكى ئۆزىنى يەھۇدىي ئۆز ئىچىدە قىلسا ھارام. ئەمما باشقا مىللەتتە قىلساڭ ئۇ ھالال دەيدۇ. ئۇنىڭدىن باشقا مانا زىنا مەسىلىسىنىڭكى ئۆزى بار. زىنا مەسىلىسىنىڭكى ئۆزىدىمۇ ئاجايىپ بىر ئېتىقاد باركەن. ئەمدى بۇ، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئاپىسى تۇلۇپ قالغان بولسا، مەسىلەن، زىنا قىلسا بولىدۇ دەيدىكەن. بۇ ئادەمنىڭكى قىزى، مەسىلەن، ئېرى ئۆلۈپ كېتىپتۇ. ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىزى بىلەن زىنا قىلسا بولىدۇ دەپتۇ ئەمدى. بۇ راستمۇ، نېمە نېمە؟ مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلارچۇ بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا يەھۇدىي بولمىغان مىللەتلەرنى قانداق ئۇرامسەن، تىللامسەن، ئوغرىلاپ ئالامسەن، زىنا قىلىپ ئالامسەن، زىنا قىلغان بۇ ھالال دەيدۇ. مالىچۇ بالا. ئەمما ئۆزىگە كەلگەن ۋاقىتتا قەتئىي قىلساڭ بولمايدۇ دەپ، مانا بۇ شەرىئىتىمۇ ئىرقچىلىقنىڭ ئۆزىگە، ئەسەبىيەتنىڭكى ئۈستىگە، تەئەسسۇپنىڭكى ئۈستىگە قۇرۇلغان نېمە بۇ؟ شۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان شەرىئەت. ئەمدى بۇنىڭكى تەپسىلىي ئەھۋالىنى بىلىمىز دېسەك، بۇنىڭ تەپسىلىي ئەھۋالىنى بىلىمىز دېسەك، مانا ھازىر ھەممە نەرسە ئوچۇق بولۇپ كەتتى، بۇنى تەتقىق تەكشۈرسەك بولىدۇ، چىقىدۇ، ئۆزى كىتابلىرىدا بار بۇ. بىز ئەمدى مۇشۇنچىلىك دەپ قويدۇق ئەمدى. ئەمدى بۇنىڭ بىلەن قوشۇلۇپ، ئەمدى بۇ يەھۇدىيلارنىڭكى مۇشۇ تەۋرات، تەلمۇد ۋە ئەسفار خەمسىيە، خەمس خەپىيە دېگەن مۇشۇ كىتابلىرىدا بۇنىڭكى ھېكايىلىرى بار. پەيغەمبەرلەرنىڭكى، بىز پەيغەمبەر دەپ ئاتايمىز يەنە. بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۈستىدىكى ھېكايىنىڭكى ئۈستىدە نېمە دېيىلىدۇ؟ بۇنى نېمە دەپ قارايدۇ؟ دېسە، بۇلار بىزنىڭكى، بىز ئاللا تائالا ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭ ئۆزىنى ھەر قانداق چوڭ، كىچىك گۇناھنىڭكى ئۆزىدىن ھەممىسىدىن بۇ ئۆمۈر بويى ئادەملەرچۇ ئەمەس. گۇناھدىن نېمە بۇلار؟ مەسۇم دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. مانا بۇ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى. مەيلى ئىسا ئەلەيھىسسالام بولسۇن، سۇلايمان ئەلەيھىسسالام بولسۇن، مەيلى داۋۇت ئەلەيھىسسالام بولسۇن، ئۇلارنىڭكى مانا، ئۇلار ھەر قانداق نېمە قىلىۋاتقان، ئەڭ چوڭ دەۋاتقان داۋۇت ئەلەيھىسسالام بولسۇن، مۇسا ئەلەيھىسسالام، ھەممىنى بىز نېمە دەيمىز؟ مۇقەددەس، ئۇلۇغ ئىنسانلار دەپ ئېتىقاد قىلىمىز. بۇلارغا قارىتا بولغان ھېكايىنىڭ ئۆزىمۇ شۇنداقچۇ توغرا. قۇرئانى كەرىمدە ئاشۇنداق نېمە بولغان ھېكايىچۇ بار. ئەمما بۇلىچۇ ئۇنداق دېمەيدۇ بۇلار. بۇلىنىڭكى مۇشۇ تەۋرات، بۇلىنىڭكى تەلمۇد دېگەن ئاشۇ كىتابلىرىنىڭ ئۆزىدە مانا ناھايىتى جىق ھېكايىلىرى بار بۇنىڭدا. بۇنى پەيغەمبەر دېمەي، ئەبۇن دەيدۇ ئەمدى. ئىبراھىم ئەبۇ دەيدۇ، ياقۇپ ئەبۇ دەيدىغان گەپ. مۇنداق ھۆرمەتسىزچۇ قىلىدۇ. ئەمدى مۇشۇنىڭغا بىز قارىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار شۇ پەيغەمبەرلەرنى ئۆزىنىڭكى پەيغەمبەر بولۇش ئەمەلىيىتىگە ئۇيغۇن بولغان ھالىتىگە لايىق سۈپەتلىمەيدۇ بۇلارنى. پەيغەمبەرلەرنى. بۇنى ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ، زىناكەش، ھاراقكەش، ئالدامچىتى، مانا مۇشۇنداق خوتۇننى ئالىمەن دەپ، قوماندان ئۆزى ئەۋەت خوتۇنى زىنا قىلغان دېگەنلى دەپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ بۇلار؟ مۇشۇ ھېكايىچۇ، ئاشۇ تەۋراتتا بار بۇ، ئاشۇ قاراپ باقسا بار. مۇشۇنى ئوقۇغاندىن كېيىن بۇنى ئوقۇپ چوڭ بولغان ئادەم، بىزنىڭ ئىككىمىز دەپ ئېتىقاد قىلىپ چوڭ بولغان ئادەم قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا بۇ. ئەمدى بۇلار ئەمدى پەيغەمبەرلەر كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇنىڭكى ئاساس نېمىسى؟ پەيغەمبەرنىڭ ھازىر نەچچە قاتار دېدۇق. بۇ پەيغەمبەر دېمەي ئاتا دەپ ھېسابلايدۇ. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسھاق ئەلەيھىسسالام، ياقۇپ ئەلەيھىسسالام. ياكى بولمايدۇ، ئۇ پادىشاھ. چۈنكى مانا ئۇلار مىسىردىن چىققاندىن كېيىن ئالدى بىلەن قۇزات، مانا مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ بەيتۇل مۇقەددەسكە كىرىدۇ، ئۇنىڭدىن كېيىن بىرلىشىپ ئاندىن كېيىن بىر ئىتتىپاق، بىر خاندانلىق قۇرىدۇ. خاندانلىق قۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى باشقى پادىشاھنىڭ ئىسمى قۇزات دەپ ئاتىلاتتى، كېيىن ئاندىن كېيىن مۇلۇك بولغان. مانا ئۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ پەيغەمبەرنىڭ ئۆزىنى يا قۇزات دەيدۇ، ياكى پادىشاھ دەيدۇ، پەيغەمبەر دېمەيدۇ ئەمدى. پەيغەمبەر دېمەيدۇ. شۇڭا بىزنىڭكى مۇشۇ دۇنيا تارىخى ۋە چەت ئەلدىن كىرگەن ئۇيغۇرنىڭ ئىچىگە كىرگەن مۇشۇ تارىخقا قاراپ باققىلى، پەيغەمبەرنىڭ تارىخىغا مۇشۇلا كىرگەن بولسا، ھېچقانداق پەيغەمبەر دېمەي، پادىشاھ دەپ ئاتىلىدۇ. پادىشاھ دەپ كۆرىمىز، ئاڭلايمىز. شۇنداق تەرجىمە قىلغان بولغاندىكىن. يەنە بۇنىڭكى ئېتىقادى شۇ پەيغەمبەرلەرگە قارىتا ناھايىتى سەت ئىشنىڭكى ئۆزىنى يەنە دېدۇق. خالىڭ نېمە بېرىدۇ، نىسبەت بېرىدۇ. يەنى نېمە قىلغان؟ مەسىلەن، لۇت ئەلەيھىسسالام ئۆزى قىزى بىلەن زىنا قىلغان دەيدۇ. مەسۇب قىلىپ ئۇقالماي قالغان ئۆزىنىڭ قىزى بىلەن زىنا قىلىپ قالغان. ئۇنىڭدىكى ئىككى ئادەم كەلگەن، بىرسى بىلمەي، بىرسى. ئۇنىڭدىكى ئاندىكى بۇ لۇت ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئىككى قىزنىڭكى نېمە، شۇئەيب ئەلەيھىسسالامنىڭ ئىككى قىزىدىن ئاندىكى مانداق ئادەم چىقىپ مۇشۇنداقچۇ تۇغۇلغان دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئېتىقادچۇ قىلىدىغان گەپ. مەسىلەن، لۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قىزى بىلەن مانا زىنا قىلغان، مەست ۋاقىتنىڭكى ئۆزىدە دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئېتىقادچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا داۋۇت ئەلەيھىسسالام مۇشۇنداق دەيدۇ. داۋۇت ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بىر قوماندانى بار، قىزى بەك، ئايالى بەك چىرايلىقتى. مانا ئۇنى شۇ ئەسكەرلىك، مانا قوماندان قىلىپ، باشتا نېمە قىلىپ، شۇ ئەۋەتىپ، ئايال قىلىپ، شۇنى مۇشۇنداق قىلغان دېگەنلىدەك، مۇشۇنداق ئوخشىمىغان، مۇشۇنداق مانا سەپسەتە گەپنى توقۇش ئارقىلىق پەيغەمبەرنىڭ شەنىگە نېمە قىلىدۇ، داغچۇ يەتكۈزىدۇ.